چوخ شوکور. چوخ شوکور خدایا. بو گون ده سحر اولدو، گلدیک ایشه باشلایاق. بازار، بازار. بازار، بازار. بازار، بازار. هه. او گون بیر دنه ساپ باغلامیشام بو لامذهبه. اؤزوندن باها بونون سیستمی‌دیر. عجیب سیستمی وار. بیر دنه آهنگ آچاق، ذهنیمیز دویولسون. سحر هئچ کس چیخماییب ائشییه. من یه پرنده‌ام، آرزو دارم تو با من باشی. من یه خونه‌ی تنگ و تاریکم، کاشکی تو بیای چراغم باشی. هر جا که باشم، هر چی که باشم، تو باید باشی تا زنده باشم. می‌میرم اگه از تو جدا شم، می‌میرم اگه با تو نباشم. اگه تاریکم، اگه روشنم، اگه پاییزم، اگه بهارم. قشنگ، قدیم نه آهنگلر واردی. بیر دنه آهنگ آچسان، بو قدیم آهنگلر آداما بئله یاپیشیر. بو جدید آهنگلر ده چیخیب، اؤزوم اؤلوم. آدام قولاق آساندا فقط اتلری تؤکولور. ائله آهنگلر وار، ائجه تهیانه، یعنی شهرجه. آغزینا ایستی آلما قویوب فقط دانیشیر. اونو اوخویان سفئهدیر، اونا قولاق آسان اوندان دا سفئهدیر. والله. آمما بیر دنه فلش دولدورموشام، بو دا ذهنی دویولدو. دوزدور، جدیددیر. بیر قولاغیما کئچینمه‌دی دا. عاشق موسیقی‌یم، موسیقی. یعنی ماشیندا بیر دقیقه موزیک اولماسا ها، اصلا من ائله‌ینمه‌یم ده. قوی باخ، باخ، باخ. گؤیده شو. حالا آماده شده گرین کارتم واسه اقامت تو دلت. من دوستت دارم و عاشقتم و نمی‌کنم اصلا ولت. دلم فقط تو رو می‌خواد، آره، نگو بهش بهش. وقتی با منی جیگر طلا، غم رو ولش بهش، آره. نازی، نازی بالا، مال خودمه انشالله. ابروهاتو میدی بالا، بدو پیشم، یالا. نازی، نازی، نازی بالا، مال خودمه انشالله. ابروهاتو میدی بالا، بدو پیشم، یالا. لباش دارم که دم به دقیقه می‌خنده. موهاتو بریزیم گوشت، چند روزه نیستی گوشت. قلبمو بردی نوش جونت، ولی یالا بدو به گوشواره حتی حالا بذار تو گوشت. تو بهونه یه وای داره عاشقه دست یارا می‌خوام. هستی بلا، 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 بلا. واسه تو می‌خرم طلا ملا. ادا مدا اصلاً نیا، آره می‌شم حتماً فدا. خودتو نکن لوس، بدو لپمو بکن بوس. خودتو نکن لوس، بدو تو منو بکن بوس. بیا برگرد جون من، انقدر اطفالی نشو. به جز اشکان نرو، با کسی تو هم بازی نشو. وقتی منو بوس می‌کنه اون دوتا چشماشو. والله. سورعتده بونلار نییه بئله اولوب گئدیر؟ قدی، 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 قدی. عجیب آهنگی. ذهنیم دویولدو، یوخسا ائله افسر یوخدور سحر. دده‌می آندایایدی. بازار، بازار. بازار، بازار. ساققیز، بازار. ساققیز. بازار، بازار. ساققیز، ساققیز. بازار، بازار. ساققیز، ساققیز. بازار، بازار. ساققیز، ساققیز. بازار، بازار. ساققیز، ساققیز. بازار، بازار. 8، 8. سس هایدان گلیر؟ بازار، بازار. 8، 8. بازار، بازار. 8، 8. داداش، منیم قولاغیم ساققیز ائشیدیر، یا دا آدام، بیر آدام وار. بازار، بازار. 8، 8. بازار، بازار. 8، 8. آغا. بلی. هایداسان؟ آغا، یانیندایام. هارامدا؟ کناریندایام، آغا. هه، تورکون دیلی باشینا بلادا، یوخسا. آغا، من نییه گؤرمورم من سنی؟ هایداسان؟ آغا، آشاغیدایام. آشاغی، او اولدن ده آشاغی. آغا، قاریشقا دئییرم کی، آدامام. آدام، هایداسان؟ آغا، ائله بوردایام دا. آ، نه اولوب بونا؟ نه بیلیم؟ بیر شئی دَیدی بورا. هه، بو جیندیر. آغا، خئیر، نه جین؟ بو نمنه‌دیر؟ بو کی باشدیر. بلی. بو قاشدیر. گؤزدور. بورونا باخ. شاپپا بوروندور. اؤزو ده کیشیدیر. گؤر نه ده لؤت دوداقدیر. انگیدیر. بویوندور. سینه‌دیر، قاریندیر. بگذریم، بگذریم. خئیر. بیر دنه ده بو طرفدن بررسی. آغا، نه دئییرسن؟ باشدیر، بویوندور. بلی. بو بئلدیر. بسکتبال توپودور، ایکی دنه. هه. یوخ، قوی. بئلدن سونرا بس توپ اولماز. جنیفر لوپزدیر. ها، بو نییه تئز قوتولدو به؟ بعد از جنیفر لوپز بیر قاریش، ایکی قاریش. بعد از، منیم کی آنجلینا جولی‌یم دا من ده. بعد از آنجلینا جولی بیر قاریش، ایکی قاریش. و بونو بیر بئله سایدیق. بو حتماً روحدور. یا دا جیندیر. آغا، نه روحو؟ هئچ زاددان قورخمایام، بیر روحدان قورخارام، بیر جیندن. سوتوم قاچدی. سلام. سلام، کئفین؟ سن آدام گؤرمه‌ییبسن؟ والله آدام گؤرموشم، متوازی‌الدایره‌سینی گؤرمه‌میشدیم. نه وار، نه یوخ، کئفه باخ. نه وار، نه وار؟ یاخشیسان ان‌شاءالله. هه، قورخوتدون قارداش، قورخوتدون. آغا، منیم سوتوم قاچدی، نئجه قورخوتدون؟ سوت ده وئره‌سن مگر سن؟ خئیر، یوخ، قورو سوت ایچمیشم. نئجه‌سن؟ یاشا، نئجه‌سن؟ نه وار، نه؟ سن یاخشیسان؟ قوربان. الله، نه کیم بئله بوندو، نه‌دیر؟ بوغولو، بوغولو. سن ها؟ بوبولو بولو. قیقیلی، قیقیلی. بوبولو بولو. قیقیلی، قیقیلی. بوبولو بولو. قیقیلی، قیقیلی. بوبولو بولو. قیقیلی، قیقیلی. بوبولو بولو. قیقیلی. بوبولو. قیقیلی. بوبولو. بوبولو. آغا، نییه بئله ائله‌ییرسن؟ ائله بیل سن سیرتیلدین ها. آغا، نئجه سیرتیلیرسان؟ سن ائله بیل سن رحمه سیللی ووردو. بلی. هه؟ من ده وورورام دا. نمنه ایله؟ الیم ایله. ائله بیر داها ترسه چیللی چکرم قولاغیمین دیبیندن کی، هئچ اؤزونون ده خبرین اولماز. اوغلوم، سن الین منیم قولاغیما یئتیشر. من یئتیریرم اؤزوم. باخ بیر، گؤتورورم، شوتلرم گئده‌سن ها. آغا. قوی گئت گؤروم، قوی گؤروم. اولار ائله، آغا، سحری سیفته ائله‌مه‌میشم، مندن بیر ساققیز آل گئدیم. آمما گل قوی گئت گؤروم. آغا، سیفته ائله‌مه‌میشم، مندن بیر ساققیز آل گئدیم. من اؤزوم ده سیفته ائله‌مه‌میشم، گئت گؤروم. سیفته‌می کورلامه، مندن بیر داها ساققیز آل گئدیم. الله، داداش، گل گئتمه‌یه قوی. آغا، بیر داها ساققیز آل گئدیم. داداش، مسافر میندیرم، دور گئت. اولار. آغا، منیم سیفته‌می کورلامه، سحری اعصابلاریمی خرابلاما. اعصابلاریمی خرابلاماییم. بلی، سحری سیفته‌می کورلامه. اگر گلم، گلم. آغا، دئییرم سیفته‌می کورلامه دا. گئتمیرم. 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 آغا. آ، گئتمیرم. آقا، سحر دئییم، سیفته‌می کورلوما. مندن بیر ده چاققیزا گئدیب. مثلا، آلماسام نئینه‌سن؟ چیرپارام یئره. چیرپ گؤرک. آقا، اذیت ائله‌مه. قوی گئت. سحر سیفته‌می کورلوما. آقا، قوی گئت. سحر سیفته‌می کورلوما. آقا، گئت. گئتمیرم. گئتمیرم. گئت. گئتمیرم. لپه‌تای، قوی گئت. گئتمیرم. بوزقابی، گئتمیرم. قوی یئ، قوی یئ، قوی یئ، غلط ائله‌میشم. قوی یئ، غلط ائله‌میشم. قوی یئ، غلط. چاققیز آلاسان یا یوخ؟ قوی یئ، غلط. هه؟ آلاسان یا یوخ؟ جنیفر، دئنه قویسون یئیه. بلی. ممنون خانیم. اللهین آی. او سحر دئییرم، ساققیز آل، ساققیز آل. سحر سیفته‌می کورلاما. گل، یعنی تصدقدن زاددان. نه تصدقی؟ ائشیدیرم. اولا، منه ساققیز اوغلو ساققیز دئیرلر. ائش. گل. آقا، بویور. من بو بسته‌نی آشمامیشام. عوضینه صاباح ایکی دنه وئریرم، آلسان. صاباح دا وارسان مگر؟ بلی، صاباح دا وارام. اللرین آغریماسین. هم پول آلدی، هم ساققیز وئرمه‌دی. ایکیمیزه دردیمیزه باخ، سحر کیمین اوزونه دورموشوق. بازار، بازار. بازار، بازار. بازار، بازار. بازار اعلان، بازار اعلان. بازار بئش نفر. بازار. آقا، آی محترم. قارداش، قوی گئت ده، آلدیم دا، قوی گئت ال چک. آی محترم، بیر لحظه واختینیزی آلا بیلرم؟ بازار، بازار. آقا، سیزیننم. قارداش، من ساققیز آلدیم، ایسته‌میرم. قوی گئت. آقا، بیر دقیقه واختینیزی آلاجاغام. قارداش، قوی. گذشت ائله‌یین. باخ، بو نییه قوتولمور، باخ. سلام، آقا. سلام. احوالینیز نه جوردور؟ الله، بوندان بیر آز قیرتایدین، وئره‌یدین اونا دا. آقا، کیمیننسیز؟ من بورادا تکم. کئفین نئجه؟ احوالینیز یاخشیدیر؟ احوال، یوخ. واختینیزی آلا بیلرم بیر لحظه؟ ماشاءالله. سوشی لانکینا اوخشویور بو. داداش، عم ائله. آقا، عذر ایسته‌ییرم. باخین گؤروم بو آدرسی تانیییرسینیز؟ بلی؟ باخین گؤروم بو آدرسی تانیییرسینیز؟ بلی، تانیییرام. بازار، بازار. بازار، بازار اعلان. آی، عذر ایسته‌ییرم. داداش، تانیییرام دا، من تانیییرام. بازار، بازار. آقا، چوخ معذرت ایسته‌ییرم، واختینیزی آلیرام. اگر تانیییرسینیز، بورانی منه گؤسترین. منیم عجله‌م وار، گئدیم بو آدرسه یئتیشیم. آقا، بیر دنه بازار، بازار. بازار اعلان. آقا، چوخ معذرت ایسته‌ییرم. چوخ عذر ایسته‌ییرم. بو آدرسی اگر تانیییرسینیز، گؤسترین منه. داداش، هارا اوشاغیسان؟ آقا، من تبریز اوشاغی‌یام. تبریز اوشاغی؟ بلی، تبریز اوشاغی‌یام. من ده تبریز اوشاغی‌یام. دوغرودان تبریز اوشاغی‌سینیز؟ هه. ساغ اولاسین. سن خجالت چکمیرسن؟ نییه؟ تبریز اوشاغیسان، بیلمیرسن تبریزلی آدرس وئرمز. قوی گئت، قوی گئت گؤروم. ائی. آقا، آی محترم، من دوزدور، تبریز اوشاغی‌یام، ولی دا بورانی گلمه‌میشم، بورانی تانیمیرام. اگر تانیییرسینیز، لطف ائله‌یین، آقالیق ائله‌یین، بورا گؤسترین ده. داداش، سن منیم نییه، سن آبریمنن اوینایاسان؟ نئجه، آقا؟ بیر عؤمور بیزیم دده-بابامیز آدرس وئرمه‌ییب، من ایندی آدرس وئریم. قوی گئت، داداش، قوی گئت. بازار، بازار. آقا، سیز ده بو سنتی سیندیرین. لطف ائله‌یین، بو آدرسی منه گؤسترین. من اؤزوم گلسم تبریزده سندن آدرس ایسته‌سم، وئره‌سن؟ هه؟ هه. یوخ، وجدانی وئره‌سن آدرس. آقا، نییه وئرمرم؟ اگر فارسی سوروشماسانیز وئریرم. تورکو سوروشسانیز بیر آز چتین. قوی گئت شورا. بازار، بازار. بازار، آقا، بیر دنه بو آدرسی لطفاً. اولان کپنک اولما، قوی گئت. آقا، قوی گئت. آقا، بیر دنه، آقا، او یا نمنه؟ ای، آقا، پیس زاددیر. آقا، شخصیت. ای، ای. پیس شئی، گؤرون آقا، اوزوندو بو. ای، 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 آقا، ای. آقا، یا نمنه؟ آخی بو ایشلر. غریبه ایشه قالمیشیق. آقا، بیر دنه بو آدرسی لطف ائله‌یین، منه گؤسترین. هر کیم بیریمیزه راست گلدی، ساققیز دا. گؤروم. آقا، خواهشاً، فقط بیر آز تئز اولون، منیم عجله‌م وار. هم آدرس وئره‌جم، هم تئز اولا. هه؟ خجالت چکمیر. آی محترم، منی آقا، من، هه؟ حیصت، آقا، ایشینیزده اولون، ایشینیزده. داداش، من او بیریسی عینه‌ییمی گتیرمه‌میشم، اوزاقدان گؤرورم من. گل بونو توت گؤروم اوزاقدان. آقا، اوزاقدیر بورا. گئت بیر آز دا. هارا گئدیم؟ گئت بیر آز، گئت. آقا، دوشرم آخی. گئت گؤروم. آقا، باخین، گؤرورسونوز. بیر آز دا گئت، آقا، گئت. باخین. گئت، گئت، گؤرموسونوز؟ گئت، گئت، آقا، گئت. بوردا نئجه؟ گئت، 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 گؤرموسونوز؟ گئت، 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 خوش گلدی، گئت. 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 آقا، منیم عجله‌م واردی، خواهشاً بونو منه گؤرسدین. یوبانمیشام. اولان، بو ال چکمه‌یه‌جک. آقا، خواهش ائدیرم، لطف ائله‌یین. بورا باغلار، منیم ایشیم یانیر. خواهشاً بورانی گؤرسدین ده. زحمت اولاجاق. داداش، سن گلیب بیر بئله جماعتین ایچینده منیم حتماً آبریملا اوینایاسان. نئجه؟ بَیه من ایسته‌میرم جماعت بیلسین منیم سوادیم یوخدور کی، داداش. آقا، 12 ساعاتدیر منه دئیین ده. دئ ده، اوخو. چشم. عرض ائله‌ییم کی، 1 کیلو خیار، یاریم کیلو پامادور، 3 کیلو شکر. اشتباه وئریب. قوی باخیم. آها، تاپدیم. عرض ائله‌ییم محضرینیزه کی، هتل پیام. هتل؟ هتل پیام. پیام. بلی. مخابراتینکی‌دیر؟ بلی، مخابراتینکی‌دیر. تانیییرسینیز؟ قشنگ ده هتل ده، حیطینده بالیق استخراجات وار قشنگ. بلی، بلی، بلی. بالیق دا توتار. اوشاقلارلا گئتمیشم، هه، بیر سری گئتمیشم، بالیق توتموشوق اوردا. هتلده؟ بلی، هتلین حیطینده ده بالیق توتموشوق. حیطینده بالیق وار؟ بلی. ساغ اولون، بلی. هه. هتل پیام. ائله هر کیمدن سوروشسان گؤسترر. آقا. گئتسن، هاردان سوروشسان، هتل پیام گؤستررلر. گئت، خوش گلدین. آی محترم، خواهش ائدیرم، بورا گؤرسدین. گؤرسدیم؟ بلی. اوبا. گئت. داداش. بلی، آقا. الیمین توشونا باخ. الینیزین هاراسینا؟ توشونا. او بوندان گؤرسدیم. توشومو توت. هارادیر؟ توشومو توت باخ. توشوز هارا اولور؟ من نه بیلیم هارا، داداش. سن توت دا، بیر یئردن توت. آقا، توش گؤرسدین، توتوم. باخ بیر. آی، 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 توش بورادیر. باخ، بورادان باخاجاقسان. هاردا؟ باخ، بورادان باخاجاقسان. نوکومه گسک توت، باخ، بورادان باخ، بورادان باخ. آی، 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 بورادان باخ، هارا آیاجاق؟ باخ، باخ. آی، باخ، قشنگ، آی، باخ. آقا، باخیرام دا، اییلمیشم. آی، بورادان باخ، باخ. دا، منه گیرمه کی، آی، باخ. بورادان باخ، داداش. آی، آی، آقا، اییلمیشم. نوکومه گسک ده گؤرورم، توشو دا توتموشام. بورادا منیم آبریم وار، ها، گلسن بورادا منیم بؤیرومو نییه وورورسون؟ قشنگ، آی، دا. آقا، اییلمیشم دا. بو قاپینی کی گؤرسن، چیخاجاقسان ائشیگه. الله آرماسین. ائشیکده گئده‌جکسن آشاغییا، گئده‌سن اوسته. اوسته گئتدین، هر کیمدن سوروشسان، هتل پیام. الله آرماسین. چوخ ممنون. مزاحم اولدوم خدمتینیزه. چوخ ممنون. ساغ اولاسین. الله آرماسین. هارا گئدیرسن؟ آقا، گئدیرم هتل پیاما. چؤنم بو الدن، او الدن مستقیم، هر کیمدن سوروشسان. هه، کی یئتیریم ده. آقا، چوخ ممنون. ایکی قدم یولدور. کی، باخ، بیر یئتیریم من. آقا، نیاز دئییل. الله آرماسین. ماشین سندن اؤتور، داداش. قوربانام، ساغ اولاسین. چوخ ممنون. من ده مسافرکشم، یئتیریم، داداش. آقا، ایکی قدم یولدور. من 10 قدم پیاده گئدیرم. گل، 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 مین گئدک، باهم گئدک. آی عزیز، اورا باغلار، هتل باغلار. ایندی پیس ساعاتدیر. من یوبانمیشام. داداش، دا، باخ، قیشلاوین دئیه‌جک باخمیسان. نییه بو جور چؤپودور؟ بیان کی، چوخ پیاده گئتمیسن. پیاده‌روی سنه ضرردیر. قیشلاغین چؤپودور. سن گل، من سنی ماشینلا یئتیریم. آقا، من ایسته‌میرم ماشینا مینم. من ایسته‌ییرم پیاده گئدم. پیاده سنه ضرردیر. آقا، منه ضرردیر، سیزه یوخ کی. عجب ایشه قالمیشیق. گل داداش، ماشینلا گئدک. آقا، من ایسته‌میرم سیزین ماشینینیزلا گئدم. دئدیم، گئچ مین ماشینا. آقا، من مینمیرم ماشینیزا. سنلیکدیر، مه؟ آقا، ایسته‌میرم مینم. اولا، گئچ مین ماشینا. مینمیرم. مین ماشینا! من مینمیرم ماشینیزا. سنین الینده دئییل کی. هه، کیمین الینده‌دیر؟ من سنی وورورام قولتوغوما، گؤتورورم، آپارام، ماشینا قویورام. آپاریرام سنین کیمین اوشاقلاری، آپاریرام هتل پیاما. بیلدین؟ یعنی سیز منی ووراسیز قولتوغوزا؟ بلی. اینانمیرام. اینان. ائله‌ینمزسیز. اینان دا، یا. ائله‌یین گؤرک. ساغ اول. آقا، ای وای. آقا، دوغرودان ووردونوز هتله. ای وای. آقا، اورادا. سنه دئییرم، گئت، یعنی گئت. آقا، بو نه ایشدیر آخی؟ گؤرورسوز. پیس زاد. سندن ده، یا، گل آقا، هارداسیز؟ ای وای، آقا، بو نه ایشدیر؟ بو طرفدیر، باخ. هاردا؟ بو طرفدیر، باخ. آقا، هارداسیز؟ بویا باخ، بویا باخ. گئچ مین ماشینا. مین ماشینا. آقا، چشم، مینمیرم. مین ماشینا. اییل، آجی اولماز کی، اییل باخ. آقا، اییله‌جم. اییله‌جکسن گره‌سن، آجی اولما، اییل باخ. آقا، باخ، آجی، اییل، آجی یوخ کی. آقا، آجی یوخ کی، آقا، من آجی. اییل، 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 گل، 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 گل. دور، اییل، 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 اییل. آقا. آقا، من بورا یئرلشمیرم. بلی؟ آقا، من بورا یئرلشمیرم. من نئینییم، سن سایزین اضافه‌دیر. آنا شوشو، من نئینییم، داداش؟ آقا، هاواخت حرکت ائله‌یه‌جکسینیز؟ داداش، ایندی الان گئدیریک، بیر بئش نفر ده میندیرسم گئدیریک. بازار، بازار. الو. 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 بویورون. یهیم بالا. سلام، آبا. یهیم. آبا. بالا. آبا. یهیم. آبا. بالا. آبا. یهیم. آبا. بالا. آبا. قیچین سینسین، یهیم. قوربان اولوم. ننه‌نین دعاسی مستجاب اولار. قیچین سینسین، گلمه‌یه‌سن ائوه، خبریوی گتیرسینلر، بالا. قوربان اولوم، آبا. سنین گؤروم خبریوی گتیرسینلر، بالا. نؤکرم، آبا. هایداسان؟ هایدا اولاجاغام، آبا؟ مسافرکشلیک ائله‌ییرم، آبا دا. باجین گئدیب شویوب اوتاغا، قاپینی قیفیللاییب. کیم؟ باجین. باجیم؟ بلی. گیریب اوتاغا، قاپینی قیفیللاییب. اونون دا قیچی سینسین ان‌شاءالله. او اؤزو بیلر، بلی، دئ گؤروم نییه گئدیب گیریب اوتاغا. آغلاییر، قیز، چیخ ائشییه! قاپینی اؤرتوب آغلاییر. دئییر، داداش، منیم فیکریمده دئییل. نمنه فیکرینده دئییل؟ دئییر، داداش، منیم جهازیمین فیکرینده دئییل. دئدیم، داداشی والله اؤلدورسون ان‌شاءالله. آبا، آخی من نه‌جور فیکیر ائله‌ییم دا جهازا؟ نه‌جور، بابا، من گئجه یاتماغا دا ائوه گلمه‌یم، آبا. من ائله سحردن آخشاما هر کی گلیر، ایندی زورلا مسافر میندیریرم ماشینا. آبا، آبا، قوربان اولوم، او کی دده‌میدیر. بیز گؤزوموزو آچدیق، گؤردوک زینداندادیر. دده‌نین ده قیچی سینسین ان‌شاءالله. هامیزین، هامیزین. فقط سن قالاسان دا، آبا، هه؟ منیم ده قیچیم سینسین ان‌شاءالله. قوربان اولوم. آبا، اول بابا، بالا. والله سحردن آخشاما من ایشله‌ییرم کی، بو باجینی جهازلارین حل ائله‌یک، یوللایاق بخت ائوینه. اول بالا، سنین باشیوا دولانیم. من بؤیوک وسایل‌لری آلدیم. جهازین بؤیوک وسایل‌لری. بلی، آبا، قوربان اولوم سنه، قالدی اوچ-دؤرد قلم خییم-خیردا. قوربان اولوم سنه، آبا، من خییم-خیردانی دا سن آل. من بیلیردیم سن بو جور مهربانسان، آبا. نمنه آلدین؟ بؤیوک وسایل، هر زادی آلدین دا، هه؟ هر زادی آلدیم. جهازین بؤیوک وسایل‌لرینی آلدین؟ آلدیم دا، دا قیزیللاریمی ساتدیم، آلدیم. نمنه آلدین مثلا؟ بیر دنه میلچک اؤلدورندی. بیر دست لمبکیدی. باجین کفنیدی. دامادین کفنیدی. آزا، آبا، آخی من بیلمیرم، بونلار هله بخت ائوینه گئتمه‌میش، نه تئز سن بونلاری اؤلدوردون؟ باجین نئچه یاشی وار؟ 45 یاشی وار. بیز ده 53-ده قیان قتله‌ییک. ائله باجی ایته‌له‌یک، ایته‌له‌مه‌یک، جهاز گوجونو ایته‌له‌یک گئده. داها نمنه آلدین؟ دامادین زیر لباسلاریدی. آبا، ساغ اول، آبا، آبا! فال ائله‌دین، آبا! آبا، سنه دئمه‌میشم او ایشلره قاریشما؟ یاخشی، سن آبا، آبا، نییه گله‌سن دامادین سایزین بیله‌سن؟ یاخشی، سهو ائله‌مه. بابا، من اؤلموشم، منه دئیه‌جکدین، من اولام، بابا! سهو ائله‌مه، یاخشی، اؤزوم گئییم. های، های، اؤزونون عینی اولماز کی، آبا. گئییم، کئشیسینی آلمیشام، اؤزوم. آبا، آبا، آبا. آبا، بونلار نه سؤز؟ یاخشی، سهو ائله‌مه، جویام قاب دسمال ائله‌یم. آبا، بونلار نه ایشدیر؟ آبا، ائله سنین الیندن من ضرر گلدیم، آبا. باخ گؤروم منه. هه. گئجه سن منیم باشیمین اوستوندن لباسان گؤتوروبسن، سویون ایچیبسن. سنین باشینین اوستونده دئییردی، منیم باشیمین اوستونده ایدی لیوان، آبا. من گئجه‌لر یاتاندا سوسوزلویام، باشیمین اوستونه هه، زاد قویورام. آبا. گؤتورورسن لیوان سویون ایچیرسن، دئمیرسن منیم دیشلریم قوپ‌قورو قوروموشدو. او سنین دیشینی دئمک. گؤرمه‌دین، لغابلی‌دیر. آبا، من دئدیم، به او زاد آبدوغدور. ائله از قضا گئجه آبدوغ دوغرامیشدیم، یئمیشدیم. گئجه دیشلریمی ده سالمیشدیم لیوانا، سحر دوردوم کی، قوپ‌قورودور. ایکی دنه ده دیشلریمدن قیریلیب ایتیب. اولار. من ده دئییم ده، اولار کیشمیشدی. ائله کیشمیش ده یئمیشدیم. اوه، آبا، آبا، سن الله، گؤرورسن من یاتاندا آغزیم قورویور، باشیمین اوستونه ائله سو قویورام، دیشیوی اؤتورورسن اونون ایچینه. الله سنی اؤلدورمه‌سین. بیر شئی می لازیم دئییل، گلنده آلیم؟ گلنده بیر آز اوچ-دؤرد دنه جنگ بروسلی‌دان فیلم آل گتیر گئجه. نئینیرسن بروسلی‌یی، با، من بیلمیرم. یهیم بالا. جانا. اینترنت قطع اولوبدور، حجمی ده آل، اینترنتی ده وصل ائله. VPN ده آل. آبا، سن قوجا واختیندا آخی اینترنته گئتمه‌لی واختین دئییل آخی. بابا، او اندامیوینان، او چیلیک ماچا قیچلاوینان بیر دنه ده بویدان بیر شئی گئیمیسن. اگزیوی بئله قویموسان اینستاگراما. آخی سنین ایندی فیسبوکا، وایبره گئتمه‌لی واختیندیر. بابا، آبا، سن منیم آبییمی هر یئرده تؤکدون. هارا گئدیرم، احترام ائله‌ییرلر. گئدیرم محله‌ده قصابا، احترام ائله‌ییرلر. گئدیرم محله‌ده گؤیچویه، احترام ائله‌ییرلر. گئدیرم محله‌ده باققالا، احترام ائله‌ییرلر. من ده دئییرم، منیم عزت احترامدیر. سونرا چیخاندان سونرا دئییر، آبی‌یه ده سلام یئتیر. بابا دا آخی دا بسدیر ده، آبا آخی. بالا، گلنده ائوه دویو ده آل گتیر. الله. بیر آز دا یاغ آل گتیر. الله، بابا، الله. لا، آبلیموموز دا قوتولوب. الله، بابا، الله. سنی گؤروم ایشله‌مه‌یه‌سن، یئیه‌سن، بالا. سنی ده گؤروم دیشله‌مه‌یه‌سن، یئیه‌سن. آبا! الیوی آتاسان، بالا، توپیاغا قیزیل اولسون ان‌شاءالله. سن ده بالا! سن ده الیوی آتاسان، سووا بالیق اولسون ان‌شاءالله. قوربان اولوم. گئجه تئز گل. گلیرم، بابا. امین یوخ. قوربانام، او قیزا دا دئنه آغلاما، بابا. بیر گون الله بؤیوکدور، جهازی حل ائلر. چیخ ائشییه، سویا اییه، قیچین سینسین، سویا اییه. دئنه بابا، داداشین اؤلمه‌ییب کی، آلایدی. داداشین قیچی سینسین، سویا اییه، یهیم اؤلسون، سویا اییه، چیخ. سویا اییه، سویا اییه. آبا، خداحافظ. سویا اییه، قیچین سینسین. آبا، مسافریم وار، خداحافظ. سندن ایش اولان وار، خداحافظ. سویا اییه، قیچین سینسین. کیمیزه دیدیم. هه، قئیسه. آقا، اضافه ایدی بورا. اضافه سنین اندامیندیر، داداش. اونون اضافه‌سی یوخدور. بازار، بازار. آها، باخ کی، گئجه. قوی من سنی. الو. الو، سلام علیکم، یاخشی ان‌شاءالله. سلام، داداش. تئز، نئینیرسن؟ نؤکرم، داداش. یاما، سنسن؟ اؤزومم، داداش، جنابین؟ آقای جلیلی‌دیر، نمایشگاه ستاری‌دن. آقای جلیلی. نمایشگاه ستاری. بس جنابین آقای جلیلی، سن نمایشگاه ستاری‌دن. نمایشگاه اؤزونکودور، داداش؟ یوخ، به کیمینکی‌دیر، نمایشگاه ستاری بنده‌دیر دا. چوخداندیر سیزده‌دیر؟ بلی. بس سیز سفئه‌سیز؟ نئجه یا؟ اؤزونون آدی جلیلی‌دیر، نمایشگاهین آدی ستاری. دا ائله بیر شئی قویاجاغیز نمایشگاه جلیلی ده. یا من دئییم بالاسین، من جلیلی‌یم، نمایشگاه ستاری، منی تانیمادین، ماشینی آلیبسان، ها، چک یازیدین ماشینا. بلی، بلی، جنابینیز آقای؟ بنده جلیلی‌یم، نمایشگاه ستاری‌دن. بلی، نئجه‌سن؟ جلیلی. نئجه‌سن آقای ستاری، یاخشیسان؟ رحمتلی بالاسی، بنده جلیلی‌یم، نمایشگاه ستاری. نه فرق ائله‌ییر آقای ستاری؟ چوخ فرق ائله‌ییر، من جلیلی‌یم، جلیلی. بو، بلی، بو، تانیدیم. آقای ستاری، امرین بویور. نمایشگاه ستاری، آقای جلیلی. بلی. 10 دنه 600 تومن چک یازیبسان، هئچ بیری دولماییب سن. بو آخی 600 تومن ده رحمتلی بالاسی دول آخی به. یا بیزیم، گت ها، باشیوا دولانیم. او باشینی قوی یئره، بو چکلری، پیتیکلری آل آپار. الله اؤلن دعوه رحمت ائله‌سین. نمایشگاهین نظم قاعده‌سی بویوبسان بیر-بیرینه. چک نئجه برگشت یای؟ جنابینیز؟ جلیلی‌یم، نمایشگاه ستاری. آی ستاری، باخ بیر. بابا، جلیلی، نمایشگاه ستاری. بابا، نه فرق ائله‌ییر، نه فرق؟ بیر دقیقه داها من ده بیر دانیشیم. آی ستاری آخی، باخ بیر. آی ستاری، سن اولا 2 گون زاد ائله، اونو 2 گون زحمتدیر، ساخلا، من دوللام. نمنه ساخلاییب دولاسان؟ ائله او چکلری وار، 2 گون، 2 گون گئت او طرفه کلا. هایدان 2 گون، 2 گون گئدیب او طرفه، جناب آقای عزیز، یحیی قارداش. جانیم. او چکلری گتیر، خواهشاً، بو تحویل آل، ماشینی قوی یئره. داداش، آی ستاری. جلیلی‌یم، نمایشگاه ستاری‌دن. نه فرق ائله‌ییر، آی ستاری؟ یحما، بیر داها سؤال سوروشورام. ان بئله. سن بیل امواتین، سن بیل وجدانین، سن بیل بؤیوکلریوین احتیابی. بلی. بو چکلری دولاجاقسان؟ آندا وئردی. سن بیل امواتین، چکلری دولاجاقسان؟ آند ایچدین، یوخ، دولمایاجاغام. نییه یالان دئییم ده، ایندی آند ایچدی، داداش. نئجه یا دولمایاجاق؟ دولمایاجاق. چک برگش، یئر ده، چک قول یئمز کی. آ، خواهشاً گتیر، چکلری تحویل آل، ماشینی قوی یئره. آی ستاری. من ده جلیلی‌یم ده، باشقا ستاری‌دن. اولسون، من اولا سعی ائله‌یم، دولام. منیم بیر دنه تانیشلاریمدان وار. ایسته‌ییر بیر دنه ماشین گؤتورسون. او یوللاییم گلسین، اونا بیر دنه ماشین وئر، داداش. الو. سن آی ستاری، یوللا گلسین، حتماً بیر بئله. آی ستاری. سلام، سلام، آی جلیلی. سلام، آی جلیلی. اوردا گلسین، آدی اکبردیر. گلسه اوردا دئسه کی، جلیلی، سن حتماً ستاری وئره‌سن بیر دنه ماشین. منیم گؤزلریم اوسته، جناب آقای جلیلی، منیم گؤزلریم اوسته. ائله یوللا دئنه گلسین ستاری یارا. داداش، سن بو چکلری هاواخت دولاجاقسان؟ عیبی یوخدور. فقط محبت ائله‌سن، بو چکلره بیر واخت وئره‌سن، من حتماً دولاجاغام، قوربان کسیم. ساغ اولاسان. یوللا گلسین، داداش، یوللا گلسین. ائله سنین آدین وئرسه، من بیلیرم. یوللا گلسین، جلیلی‌یم، نمایشگاه ستاری‌دا. 2 گونده بو چکلره فرصت وئرسن، من هامیسینی دوللام. اوندان آلتی اوستو منده، جناب آقای جلیلی. قوربان اولوم، خواهش ائله‌ییرم. من نؤکرم. ارادت وار، آی ستاری. قوربان اولوم، آی جلیلی، باشیوا دولانیم. خواهش ائله‌ییرم، رحمانه ده سلام وئر. سلامت اولاسینیز، جناب آقای جلیلی. چکلری ده دولسون، الینیزدن اؤپورم، قوربان کسیم، سلامت اولاسینیز. من ده ماشینلا ایشله‌یه‌رم، ان‌شاءالله چکلری دوللام، قوربان کسیم، سلامت اولاسینیز، خداحافظ. سن ائله‌دین. آقا، جنابیز کیم اولور؟ سنه نه؟ بازار، بازار. بازار الام، بازار الام. بازار الام، بازار الام. داداش، بازار هارا گئدیرسن، داداش؟ دربست. هه؟ دربست. دربست. دربست، آی مهندس، بویورون، خواهش ائدیرم. اوه، مسافرینیز وار، مزاحم اولمورام. او مسافر دئییل، داداش. او شلانگیدیر، قالیب ماشیندا. بویورون، آقا، بویورون. دالدا اوتورسون، با، یئر یوخدور قاباقدا، داداش، بیر دقیقه سن دوش او دربست. دالدا اوتور. بیر دقیقه دوش دربستی. بیر دقیقه. آ، اؤزومو مسخره ائله‌میشم من. بیر دقیقه دایان. آی مهندس، سیز بویورون. دربست بویوردونوز؟ بلی. یاخشی. سن اوغول، خوش گلدین. سن یوبانمیسان، گئت ورزش یاخشیدیر قیشلاغا سن. ورزش یاخشی. گئچ، بالام. گئچ. یازیقلار اولسون سنه. الله سنی قهر ائتسین. الله جزانی وئره‌جک. مؤسسهٔ تزئیناتی فراز، دارای گواهینامهٔ بین‌المللی طراحی و اجرا از شرکت BN هلند، نمایندگی کاغذ دیواری راش آلمان و BN هلند در طرح‌ها و رنگ‌های مختلف با بهترین کیفیت و قابل شستشو. مؤسسهٔ فراز آمادهٔ عقد قرارداد با نهادها و سازمان‌های دولتی با شرایط نقد و اقساط. نشانی: خیابان بعثت، روبروی بانک ملت، پلاک 37. الله سنین اوزووه توپورسون. آی راننده، تورکیه شلانگیدیر؟ خیر، یعنی، داداش. بویور. یا الله. داداش، یا الله. دربست بویوردونوز؟ بلی، بلی. هارا گئده‌جک؟ آی راننده، راستیت امر بودور کی، راستیت امر سنین آغزی‌نین سؤزودور. آی راننده، واقعیت امر بودور کی، بنده گئتمیشدیم مراسم خواستگاری‌یه. هه. بعد بنده‌نن عروس خانیمی تک قویدولار. اشتباه ایش گؤروبلر ده، سفه ایش. البته، قاپی آچیق ایدی، آی راننده. ها، یاخشی ایش گؤروبلر، او جور اولسا، بلی. بنده بیر ربع تمام منتظر اولدوم، گؤردوم هئچ کس گلمه‌دی. بلی. بعد گؤردوم بیر صدای نازنینی بنده‌یه دئدی: «گیجلو.» آها، سندن ایدی ده. بلی، گؤردوم عروس خانیمدیر، اوتوروب روبرومدا. از آنجایی کی بنده‌نین سایز دماغی 9 X لارج‌دیر، عروس خانیمی گؤرمه‌میشدیم. اونا گؤره دئدی: «من سنینن ازدواج ائله‌مه‌رم. گئت، اگر بیر گونه‌جان بورنووو کیچیلتدین، مدیوم، حداکثر لارج ائله‌دین، گل ازدواج ائله‌یک. ائله‌ینمه‌سن هئچ.» من ده اونا گؤره کی، بیلیرم بیر گونه عمل ائله‌مک اولماز، ناراحت اولدوم، گئدیرم خودکشی ائله‌یم. احسن. ائله ایسته‌دیم گئدم، آی راننده، بیر ایچیمدن سس گلدی. ایچیندن سس گلدی. پیس ایش گؤرموسن والله، او سنه ایشدی. آدام ایچیندن سس چیخایدی ها. والله سنه ایشدی. سنه ایشدی. آی راننده، بعد ایچیمده‌کی سس دئدی کی، مهندس. ایچیمین سسی دانیشیر. بابا، بیر دنه تورکیه‌ده برنامه وار، یئته‌نک آدیندا. من سنین یئریوه اولسام، گئت اورادا شرکت ائله. یعنی ایچیندن سس چیخارداندا دانیشسا ها، یعنی سن اول اولاسان دونیادا. بعد ایچیمده‌کی سس دئدی: «مهندس، ایندی کی ایسته‌ییرسن خودکشی ائله‌یه‌سن، بهتر بودور بیر نامه یازاسان، تا سنین آبا و اجدادین بیلسین نییه خودکشی ائله‌میسن.» او ایچیمین سسی دئدین، داداش. من اؤزوم، یوخ، شاهدیم، منیم دده‌م جیققیلی ایدیک دا. ننه‌م تعریفله‌ییر. دئییر کی، سیز گئدیب دئیردینیز بیزی آپارید دولانماغا. اوندا شهبازی زاد یوخ ایدی هله. دئییر، دئیردینیز آپارید دولانماغا، دئیردی کی، کئچین گلین، کاسیب دلخوشلوغو ائله‌یه‌جک. اونا بیز کاسیب دلخوشلوغو. دئییر، ییغایدی هامیمیزی دؤوره‌سینه. ییغایدی، بیر اونون ایچیندن سس چیخاردایدی، دلخوشلوق ائلردی. قشنگ دلخوشلوق. ایندی باخما، علم کامپیوتریزاسییا. اوندا کامپیوتر یوخ ایدی، ائله هامینین ایچیندن سس چیخاردایدی فقط. ها، بویور. بلی، اونا گؤره ایچیمین سسی دئدی: «مهندس، ایندی کی ایسته‌ییرسن خودکشی ائله‌یه‌سن، بهتر بودور بیر نامه یازاسان، تا سنین آبا و اجدادین بیلسین سن نییه خودکشی ائله‌میسن.» اونا گؤره بنده بیر نامه یازمیشام. اگر اجازه بویورساز، قرائت ائله‌ییم. اولماز ترتیلدن اوخویاسان، تئز-تئز اولسون. واختیمیز یوخدور. به نام آنکه عشق را آفرید. سیرتیلما، کیشی سیرتیلماز. به نام آنکه عشق را آفرید. یا دئمه‌دیم کی، قودوقلا. به نام آنکه عشق را آفرید. هدیه‌لنمه کی، قشنگ باخ، قشنگ. به نام آنکه عشق را آفرید. عشق وار، محبتله دئمه، به نام که، باخ، به منه، به نام که عشق را آفرید. نظر به نام که، به نام که عشق را آفرید. دئ، دئ. به نام که عشق را آفرید. یوخ، یوخ، باخ، به نام که، به نام که. به نام که. به نام که یوخ کی. برانکو. برانکو، یو واکاکونیتسا. توپچو دا به نام که عشق را آفرید. به نام که عشق را آفرید. اؤزو آفرید. باخ منه. آفرید. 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 آفرین، اؤزو. اوخو. و لعنت بر کسی که بعد از مرگ من آشغال در اینجا بریزد. سفئهدیر بو. عشق چیست؟ عشق چیست؟ بیز کی قانمادیق، سن دئ گؤرک چیست؟ من، رضا، 24 سال دارم، در حالی که ترانه 15 سال دارد و او یک بچه نیز دارد. پس من 9 سال از ترانه عقب هستم. یعنی من خودم اگر به وقتش ازدواج می‌کردم، خودم الان یک ترانه داشتم. اگر هم ترانه نداشتم، آهنگ که داشتم. شما فکر می‌کنید که من بچه‌ام، به من می‌گویید بچه را از بازار می‌خرند؟ من خودم می‌دانم که ابتدا زن را از بازار می‌خرند، یاخشی. سپس با مشارکت من و زن بچه را از بازارچه می‌خرند. ها، ها. اؤزو اولسون هله. من تا کی در حسرت تشکیل یک کانون گرم خانواده باشم؟ تا کی حسرت یک سینما رفتن را در دلم بپرورانم؟ داداش، سفئهسن. ائولننلر دئییر، کاش بیز ائولنمه‌یه‌یدیک. اونلار دا کی ائولنمه‌ییب، دئییر، کاش ائولنه‌یدیک. داداش، اگر تو ازدواج می‌کردی، یک ترانه داشتی. اوندا من وای منیم حالیما. من اگر ازدواج می‌کردم، یک آلبوم داشتم. بویور. حال که شما این نامه را می‌خوانید، من فرسنگ‌ها از شما دور شده‌ام و تا 5 کیلومتری قبرستان زنجان می‌باشم. لطفاً در اعلامیهٔ من به جای عکس زیبا، مانکنی باخ منه. ها، ادامه وئر. و خوشگل من عکس تصویری قلبی را که اوخی آن را به دو نیمکرهٔ شمالی و جنوبی تقسیم کرده است بچسبانید و تعزیهٔ مرا ساعات 3-دن 5-ه قبا مسجدینه سالاسینیز. الله. بونو یایالداندا بو عقل نوبه‌سینده بو هاردا دئییب بورون آلمیشسین عقل نوبه‌سینده سن، هه؟ آی راننده، واقعیت هم بودور کی، بنده ایسته‌ییرم گئدم، اگر گؤردوم بیر گونه‌جن تاپمادیم، عمل ائله‌ینمه‌دیم، اوندان سونرا خودکشی ائله‌یم. ایسته‌ییرم ایچیمین سسین دؤور وورام. اونا گؤره بنده یوبانمیشام، سریع حرکت ائله‌یین. داداش، سن ایسته‌ییرسن هارا گئده‌سن؟ بنده گئدیرم خیابان سعدی‌یه. یاخشی. گئدک. یاخشی. فقط خواهشاً سریع استارت وورون، من یوبانمیشام. استارت ووروم. 20 مین آللام ها، داداش. آقا، یوبانمیشام، مشکلی یوخدور. سریع حرکت ائله‌یین گئدک. مشکلی یوخدور. خیلی. یاخشی، سریع گئده‌جک. بلی. سریع گئتسک 50 مین آللام گئدریک. آقا، مشکلی یوخدور، فقط خواهشاً حرکت ائله‌یین. حرکت ائله‌یه‌جک. بلی. مگر؟ حرکت ائله‌سن 100 مین اولار، داداش. آی راننده، منیم آینده‌م بو گونه بسته‌چیلیگی وار. خواهش ائدیرم، استارت وورون، حرکت ائله‌یین. استارت دا ووراجاغیق. استارت وورساق 150 مین اولار، داداش. آی راننده، سریع حرکت ائله‌یین. مشکلی سریع اولسا 200 مین آللام گئدریک. آقا، سیز راننده دئییلسینیز، خلقی اسیر ائله‌میسینیز. داداش، هارا، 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 شوخلوق ائله‌دی، داداش. شوخلوق ائله‌دی. سن آقا 150 مین وئر، گئدک. آقا، گئتمیرم. 100 مین وئر. گئتمیرم. 50 مین وئر، داداش. گئتمیرم. 20 مین وئر. گئتمیرم. 10 مین. گئتمیرم. 5 مین. گئتمیرم. احسان گئدیریک، گل گئدک، احسان گئدیریک. آقا، حرکت ائله. حرکت ائله‌سن 100 مین آللام گئدک. آقا، مشکلی یوخدور، بنده کارت چکه‌جم. نئینه‌جکسن؟ کارت چکه‌جم. هارا؟ دستگاهینیز یوخدور؟ نییه؟ دستگاهیم وار، آمما کارت چکن یئری خراب اولوبدور. کیمین اوزونه راست گلمیشیک سحر؟ بویورون. وئر منه، اللرین آغریماسین. یاخشی، بسم الله. الله. یوز از نو، یوز از نو. آبا، گؤتور یا، قابیمیزی آپارما. گئدک، داداش. آها. ها، بس سن گئدیرسن بورنووا عمل ائله‌یه‌سن، داداش. بلی، ها، بلی. سویوق دا. بیلیرسن، من سنین یئرینده اولسام، بورنوما دیمه‌یم. آدام بیر دنه بورنوندان اؤترو اؤزون اؤلدورر. داداش، نه‌دیر، چوخ دا گؤزلدیر سنین بورنون. کیم سنه دئییب بورنون یئکه‌دیر؟ آی راننده، سیز چوخ شوخسوز. ولی بنده‌نین ماماسی دئیر: «رضا، سن هله 7 ماهه دونیایا گلمیسن، بورنون بئله چاخدادیر. دئیر، سن 9 آیلیق اولسایدین، بورنون باشیندان یئکه اولاجاقدی.» مامانا سلام یئتیر. دئنه رحیم دئدی کی، قیز، سن بونو دوغمامیسان، سنی ها، یعنی. بلی. دئنه رحیم دئییر، سن بونو دوغمامیسان. سن بیر دنه بورون دوغموسان، بیر دنه اوشاق اوندان آسلانیردی. یا، بیلیرسن، او بورنون هئچ ایادی یوخدور. هئچ ایادی یوخ. چوخ دا قشنگدیر. از چه لحاظ؟ از این لحاظ که صاباحلار سن او بورون دردیوه ده زندگانلیقدا. سلام. اول، نؤکر، کئف، اول. قوربان اولوم. ها، او سنین بورنون، سنین دردیوه ده، داداش. سن صاباحلار، الله ائله‌مه‌سین، الله ائله‌مه‌سین، آغزیما داش تورپاق. مملکتده بیر دنه تاققا-توققا اولدو، جنگ اولدو. سنین بورنونون دالیسیندا سنگر توتماق اولار. صاباحلار سنین او بورنون ائولندی. او بورنونون دالیسیندا گیزلن پالانچ بیلیرسن ده، قوی گلم به هاوا اویناماق اولار. اوندان سونرا او، زهرمار، او، نه وار، او بورون بتر بوروندور، داداش، بتر بوروندور. او بورونو گؤرورسن، فقط بیر دنه ایرادی وار. اوزنمه‌سن، او دا دال-دال اوزنمه‌سن. سن دال-دال اوزسن، بورنون قالار سویون ائشیگینده، هامی دئیر: «به، کوسه گلیر.» چوخ دا قشنگدیر یوخسا بورنون. نه‌دیر آخی، شاپپا بیر دنه بوروندور دا. داداش، یاخشی یئتیشدیک. آها. سعدی‌دیر؟ اؤزو، داداش، بویور. قوربان اولوم. هه. چوخ شوکور، بوندان بیر پول آلدیق کی. داداش، ائله بورا گئده‌جکسن بئله، بوردا دکتر تاشازاده، متخصص اعصاب بورون. چونکی فقط سنین بورنون دئییل مشکل، سنین اعصابیندا دا مشکل وار. آپاریب او دوز مدل‌لردن زاددان بئله ائله‌مه ها بورنووو. باجاسی چوخ یئکه‌دیر، بیلدین، تونل اولار. سن آپار، دئنه منیم بورنومو فیندیق ائله‌یه‌جکسن. بونلاری دا بؤیوردن کسدی، آتماسین ائشیگه. بونلاری دا ساخلا، سالاسان عروس خانیمین گونه‌لرینه. بیلدین؟ قوربان اولوم. گئت داداش، خوش گلدین. هر واخت گلدین، من خدمتینده‌یم. گئت. گئت داداش. گئت. الله شویا چک. گئت. قاوا زنگی، قاوا زنگی. قاوا زنگی. قاوا زنگی. قاوا زنگی. قاوا. جانا بالا، جانا. شهریمیزه توریست گلیب. Hi, hi, mister. Hello. توریسته باخ. همی، کئفین؟ سلام، دربست. نمنه؟ دربست. اوها. هه، دربست سنین آغزی‌نین سؤزودور. بویور، داداش، دربست، هارا گئدیرسن؟ داداش. نه، نه گولورسن؟ نه، نه گولورم؟ سنین قیافووا گولورم. سن اؤزون بیلیرسن نمنه‌یه اوخشورسان؟ نمنه‌یه اوخشورام؟ تپت چپیشینه. ائله بیر فلاته تپتده چپیش. آلا. زهرمار آلا. زهرمار. بوغلایا باخ. اؤزوندن خبرین وار؟ دابان سورانا اوخشورسان. سن اؤزون ائله بیر چینی پیشیکسن. آی، آبای نه یوخ، نئجه‌سن داداش؟ قوربان کسیم. کئفینه احوالین؟ ساغ اول. هاردان گلدین؟ آدین نمنه‌دیر سنین؟ لطیف. نمنه؟ لطیف. هله سن لطیفسن بو جورسا. سن خشن اولسایدین نه جور اولاردی؟ ماشاءالله. داداش، تومانیندان نییه یاپیشمیسان به؟ ائله بیر سحر تئزدن اخوی قشی گؤتوروب گئدیب، هامی معطل قالمیشیق، هامی‌نین تومانی ائوده دوشور. اخوی قشی گؤتوروب گئدیب، هامی معطل قالیب. ائوده ائله بیر دنه قشی وار. ائوده قشی بیر دنه‌دیر، او دا سحر تئز دوران موفقدیر دا. یوخویا قالانین تومانی دوشور. آتدان معتبر گئیین ده. یوخ، آت معتبر دئییل. هارالیسان؟ قمرجان. اورا هارادیر؟ هجرجاندان اوسته. ساغ اول، ساغ اول. داداش، سن منه دئیین دربست؟ بلی. هئچ دربست بیلیرسن یا نمنه؟ او زامان کی سن بیلمزدین ماشین نه، هه؟ من آژانسا زنگ ووراردیم، در اختیار آلاردیم. اوها، ساغ اول. در اختیار. منه دئییر، سن هئچ بیلیرسن دربست نه؟ من آمما در اختیار زنگ وورورام، ماشین در اختیار. نئچه وئره‌جکسن؟ در اختیار، یعنی پولدان وئر، شوفر دانیشماسین، یولدان سورسون. آها، یعنی من دانیشمایاجاغام ایندی. یوخ. نئچه وئره‌جکسن؟ نئچه ایسته‌ییرسن؟ 50 مین آللام گئده‌یم، های دئسن. 300 مین وئریرم، دانیشما. ساغ اول والله. نؤکرینم. داداش، ماشاءالله. گئدک. گئدک، نه ایش گؤرورسن سن، نه کاره‌سن؟ بو جور پول خرجله‌ییرسن؟ خواننده. خواننده. موزوک. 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 والله موزوک. سن تولامبارچی‌یا چوخ‌تر اوخشورسان تا خواننده. آدام، منیم ایشیم موزوکدور، موزوک. تو اورادا نئیله‌سن مثلا؟ چاللام. هاردا؟ اوخویاسان دا؟ بلی، ها. وا، وا. هاردا اوخویاسان؟ داداش، بیر دنه اوخویا بیله‌سن بیزه؟ اوخویارام. بیرین اوخو گؤروم بیر. من فقط آماده‌لیگیم یوخدور، چون الیم تومانیمدا گرفتاردیر. استرسیم وار کی، بیردن الیمی اؤتورم، فاجعه اولا. فاجعه نییه اولور داداش؟ نه اولاجاق؟ من اؤزگه دئییرم کی. دربست توتموسان، مشکلی یوخدور. سن اؤزگه دئییرسن، خیاباندا هامی اؤزگه‌دیر دا. مشکلی یوخ، باخان دئیر دلی‌دیر بو. من دلی‌یه اوخشورام؟ بیر آز سفئه ایله دلی‌نین قاریشیق. مخلوط سفئه و دلی بیر دنه اولار مایماق دا، سنسن او. ها. اوخویوم. اوخو گؤروم بیر دنه. موزیک، نواریمی گتیرمه‌میشم کی، نوار. من نوار آچارام، سن اوخو. موزیک. موزیک. داداش، بیرینی اوخو، گؤرم نمنه بئله. چشم. منیم دده‌م دئییب کی، ساخلا. دئ، من ساخلاییم دئییرسن، ها؟ نمنه‌دیر بو؟ ها. نمنه اؤلچوسن؟ شالوار وئره‌جکسن. یوخ، دده‌م دئییب اؤزوندن بؤیویوندن دانیشما. من سنینن صحبت ائله‌ینمرم. 3 سانت بؤیوکسن. داداش، هارا، داداش، باخ. داداش، سن دربستیمیسن، هارا گئدیرسن؟ من سن ائله بئله یئیه‌یم، یاخشیدیر. سن اؤزون وورورسان قیسسالیغا، 3 سانت بؤیوکسن. بابا، چوخ، 3 سانت ائله اوخوماز. 3 سانت ائله فرق ائله‌مز. صورتده یا مشخص ائله‌مز. بیر دنه داداش اوخو. بیر دنه ال چالدی، قشنگ اوخو گؤرک، بیر قشنگ. صافی. آتالار، آنالار ساغلیغینا، صافی. مؤدب اوشاق ساغلیغینا، صافی. زن و شوهر، زوج جوان ازدواج کرده، صافی. ساغ اول والله، ساغ اول. دعوا داره زن و شوهر، دوست شده، صافی. الی بورنوندان چک. آی، سن خاخینان الین اؤتوروب بورنونا. خاخینان نه؟ معلومدور دا، موجودو چوخدانین موجودو. ترکیب. بیر ده منیم نه ایشیم، پیاده‌رو. داداش، اوخو گؤرک، نمنه اوخوسان. آهنگ، موزوک. عاشیقی اوخویورام، عاشیقی. عاشیق اوخو. ساغ اول. و هر که عاشق شده، شارژی. شارژ، شارژ، شارژ. ایرانسل خواست. ترانهٔ دوم، چاووش. نه؟ چاووش. چاووش نه‌دیر؟ چاووش. موزوک. موزوک، هه، اوخو گؤرک داداش، او نمنه؟ چال. بله. ای وای، ای وای، ای وای. آیاقلارینیز آغریماسین، الله اؤلنلرینیزه رحمت. آقا، یئر وار، بویورون اَیلشین. دونیادیر بو دونیا. قبلاً گفتم. داد زد، فریاد زد. دنیا! مقدار کمی دنیا را کش داد. اینجاش من خودم متوجه نشدم. فالاخ منی لوتدندی باشماقلاریم جوتدندی. فلک او را لخت کرد، کفش‌هایش را جفت کرد. فلحمن ایلده‌دیر، باشماقلاریم جیتده‌دیر. ووردو باهالیق توپون، ووردو باهالیق توپون، دروازاما شوتله‌دی. توپ گرانی را به دروازهٔ او سانتر کرده است. وارلی‌نین باغی قالدی، وارلی‌نین باغی قالدی، 1000 کیلو یاغی قالدی. دونیا مالیندان منه بیر تومان باغی قالدی، خدایم من. از ثروتمند باغ به ارث مانده است. 1000 کیلو روغن اصیل به ارث مانده، از مال دنیا برای او یک بند تومان به جا مانده است. او دیاردان، او دیاردان، بو دیاردان، او دیاردان، بو دیاردان. گول‌بسر گلیب شهسواردان. از اون دیار، از این دیار. یه دونه خیار از شهسوار. او دیاردان، بو دیاردان. گول‌بسر گلیب شهسواردان. بدون شرح. متشکرم. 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 آیاقلارینیز آغریماسین. متشکرم. گول مرباسی آدامی سالیر اختیاردان. آدامی سالیر اختیاردان. دونیا، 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 دونیا. دونیا، دونیا. فاتحه. الله تعالی رحمت ائله‌سین ان‌شاءالله. قارداشلار، اؤزومو چوخ لذت وئرمک ایسته‌ییرم. الله تعالی رحمت ائله‌سین. الله سیزه ده قسمت ائله‌سین. اولان، ایناندین دوغرودان. الله اؤزونه ده قسمت ائله‌سین. قارداش، منی بیر آز سن بئله غصه‌لندیردین. هله اؤزون شاد آدام اوخشویورسان، بیلمیرم، باخ، نمنه‌یه بو ذهنین دورور سن. الله سیزه ده قسمت ائله‌سین. آیاقلارینیز آغریب، گئت آخی، گئت. ائله خوشالام. هه؟ ائله خوشالام. خوشالسان؟ گؤرموسن؟ نه عجب، داداش. او بئله من چتین خوشال آدام تاپا بیلیرم، باخ، ایندی بو زمانه‌ده. نه جور اولسان خوشالسان؟ قضیه بودور کی، آچیم دئییم، آخ، منیم آچ دئدی، آچ دئدی. ننه‌م دئییبدی، اوره‌یین سؤزون هئچ کیمه آچیب دئمه، دردیوی آچیب هئچ کیمه دئمه. سن دردیوی آچ منه دئمه. سنین ایشین اولماسین. اوره‌یین اسرارین، ائوین اسرارین ائشییه چیخارتما. لطیف، من سنه یاخشی دوستام، سن سؤزو منه دئنه. ائوین اتفاقاتی قالار ائوین چارچوبوندا. دئمه ده، من نه دئییم، یاخشی اوغلانسان، گئتدین دئدیم، ها، گئتمه‌سه‌یدین دئمیر. گؤردوم، سؤز ساخلایانسان. سن ایشلی آدامسان. نییه خوشالسان؟ 13-14 ایلدیر آللاها یالواریریق. 13-14 ایلدیر آللاها یالواریرسیز. بلی. آللاها، آروادلا من آللاها، دئییر، مهربان آللاه، باشیوا دولانیم. ایکیز یالواریرسینیز یا تک؟ ائله من ده یالواریرام. آرواد شبانگاهان حیطده، من ده صاندیقخانادا اوتور گؤزوموزون لیلیغینی تؤکوروک، آغلاییریق. زیریلدیسیز دا من. دئییریک، مهربان الله، باشیوا دولانیم، گؤزل الله، قوربان کسیم سنه. باشیوا دولانیم، بیزه بیر اوشاق وئر ده. آی! او نه دئدی؟ هئچ. داداش، دئدین 16 ایلدیر آروادلا ایکیز آغلیسیز. گؤزوموزون لیلیغینی تؤکوروک. لیلیغینی تؤکوروک، اللها دئییرسیز کی، مهربان الله، گؤزل الله، بیزه بیر اوشاق وئر ده. آی، آلو، قر ائله‌میر کی. آخ، داداش، چوخ گذشتله اوست-اوستلوکدور ها. آغلامایاجاقسینیز کی. چوخ گذشتدیر ها. آخی قدیمدن دئیرلر، دئیرلر کی، سندن حرکت، اللهدان برکت. آخ، گؤیده اوشاق یوخدور کی. گؤیدن اوشاق یاغمیر کی. سندن گرک بیر حرکت اولا، الله برکت وئره سنه، داداش. آغلامازلار کی. رحمتلیگین بالاسی، سن بیزیم ائویمیزده‌سن؟ نئجه؟ او نمنه؟ من ائله گونده ائوده حرکت ائدیرم دا. آخی حیطده حرکت ائدیرسن ائله دا. باخ، گونده منیم ایشیم حرکتدیر. یوخ، داداش، او جور حرکت ائله‌مه‌یه‌جکسن کی. داداش، حرکت منظور او دئییل کی، هر زادی آچیب دئیه‌میرم کی. الله شاهددیر، حیطین قاشیلاریناجان شاهددیر کی، من گونده حرکتدیر کی، ائله‌ییرم. او حرکت دئمیرم کی، داداش، باخ بیر. او حرکتی کی، دالیسیندان برکت اولسون. باش تاپدی؟ یوخ. گیجدی ده، گل بیر یولومونا سن سؤیورسون. سن خواهشاً کلیاتینی ائله مطرح ائله‌سن، من آللام. قولاغی گتیر. بیلدین؟ یاخشی ایشلر. آی، یاخشی. صلاح بیلمیر. داداش، یاخشی ایش دئییل. یاخشی ایش اولماسا اوشاقدان گؤز اوشاق اولمادی دا. او ایش اولماز. سن بویوران پولو من دؤکتوره وئرینجن آپاررام، یئدیردرم آروادا. آغا، سن ائله جین ایش ائله‌مه‌دین. گت قولاغی. باش تاپدین؟ اؤزوم بیلمه‌دیم، ائوده گرک سالاق چیخاق دا. داوا درمان یئین دئییریک. باخ، بیز یئین، داوا آغا، بیخیال. خوب. یالواردی، سونرا نه اولدو؟ اللها دئییریک، پروردگار. آی، ایندی سن اوشاق اولمور، خوشحالسان؟ اوشاق اولماییب کی، اول اولموردو. الله ساخلادی، ساخلادی، باشینا دولانیم. ائله مهربانلیق، اوشاق وئرمه‌دی، وئرمه‌دی، وئرمه‌دی. 2 ایل بوندان قاباق درخواستا بیر رسیدگی ائله‌دی. آها. درخواستین آلتینا بیر دستور ووردو. آرواد بیردن-بیره 15 دانا بالالادی. درمانگاهدا ائله اولوردو، بیمارستان اهلی خاملامیشدیلار. ائله گلیردی، دئییردیلر: «بگیر که اومد.» 13ده من هوشدان گئتدیم. داداش. 13-مینجی اوشاغی تحویل وئرنده بیمارستان باغلادی. دئدیلر: «ظرفیت تکمیل.» داداش، بس حرکت ائله بتر حرکت ایمیش. دئمه حرکت یوخ، ائله بتر حرکت ایمیش، داداش. ساغ اول، ساغ اول. داداش، بو حرکت نه جوردور، منیم ده قولاغیما دئنه. اللهین ایشینی نه گؤروبسن؟ بیر یول ایندی 15 دنه اوشاغین وار. بلی. 15 دنه الله سنه اوشاق وئریب، اونا خوشحالسان. 15 دنه اوشاغا خوشحال دئییرم کی، 15 دنه 45 مین تومن یارانه‌یه خوشحالام. ایندی من بیر دنه مولتی‌میلیاردرم، مولت. ساده میلیاردر یوخ ها، مولت. مولت. ساغ اول، والله، ساغ اول. اونا گؤره ده 300 مین دربست توتورسان. ایشله‌ین زاد توتموشوق، خانیم. ساغ اول. هه، دا، ایندی بیلدیم. سن 300 مین دربست وئریرسن، من دانیشمایام. بویور. آغا، فقط هارا گئدیرسن؟ دربست یعنی، یا بو ایکی چیخ گئت، یا بو ایکی گئت. یاخشی، گئت آغا. هارا گئدیرسن؟ قاوازنگی. اَیلش. هئی، یارو. به. قاپینی آچ. سن ها؟ 300 مین پول آلیبسان، یارو، قاپینی آچ. یارو؟ یو، جارو. ایشیمیزه دردیمیزه وار. توریست الینه دوشموشوک دا. هئی، یارو، اول یوکومو آل. 300 مین احتیاجیم اولمایایدی، وورایدیم صفتی ده آلایدی. 300 مین ده وئره‌یدیم. بویورون. باشماقلاری نه‌یه چیخاردیرسان؟ یوخ، خالقین مبلونا باشماقلی گئدرلر. داداش، ائوده هر شئی، ماشین مینیبسن. یا الله! آغا، هارا؟ بویور. هارا ایته‌له‌ییرسن او میراثی؟ هارا ایته‌له‌ییرسن او میراثی؟ هارا ایته‌له‌ییرسن؟ سونجوقلوسان دا، پی. دئم سن بو قاپی گلیر. ائششک دئییل ها، بو ماشیندیر. هارا ایته‌له‌ییرسن؟ دئم سن بو گلیر، کئچیر منیم بورادا تشکیلاتیما. گؤرموسن، قیچیم کئچیر تشکیلاتیما. بارماغیم قالدی قاپی آراسیندا. توفاغین دا آلسین. پول آلماییبسان. داداش، گل بونو، گل بونو. شیمدی بیزه دردیمیزه باخ، خدایا. یا الله. قاپینی اؤرت. ها، من هاردا اوتوراجاغام؟ سن ده گلیرسن به‌یه؟ یو، ائله او زادا تای، اوشاغا تایدی، اؤز-اؤزونه اولاجاق. داداش، من سورمه‌سم کیم سوره‌جک؟ یاخشی، من چیخدیم، اوتدوم بالکوندا. داداش، نه بالکون، بالکون نمنه‌دیر، قارداش؟ اورادا نه قئییرسن؟ دوش بابا، دوش، آبرین وار. یوخ، من بورادا اوتورورام، پول وئرمیشم، من اوتورورام بورادا. داداش، منیم آبریم وار، دوش. هئچ زاد اولماز، من داداش، دوش. قیشقیرما ها، من بورادا قیشقیرسام، من اؤزوم صدا تولید ائلرم. هله دوش یا. آی دده! پروردگارا، گؤر هارام گئچدی هارا. آی دده، زهر آتش‌نشانی ها. داداش، بس. بورادان قوتولسام بیر قویون قوربانلیق دئییرم. پروردگارا، 15 اوشاغین دده‌سی گؤر هارا کئچیب. پروردگارا، منی بورادان چیخارت. اوشاق وئرمه. تشکیلاتیم بورادا کئچیب دنده‌یه. داداش. موچوم. زهر بهزیستی، بهزیستی‌یه. حالا بهزیستی نئیله‌سین؟ زهر. توف. ایشیمیزه دَیدی بیزه. آی دده. یا الله. آی دده. آی. یانیق ایی گلیر. من باشماقلاریمی چیخارتمیشام. آه، واه، واه. ایینه باخ. داداش، هارا گئده‌جک دئدین؟ دربست. هارا گئده‌جک؟ مسیر هارا؟ قاوازنگی. ائله بورا قاوازنگی‌دیر ده. قوی ائله بیر دؤو فیرلانیم، دئییم ائله گئتدیک ده، 300 آلیم دا، نه بیلیر. ای وای، ساخلا، ماشین منی توتدو. داداش، هارا توتدو ائله؟ من حرکت ائله‌مه‌میشم آخی. هله بیر مین ماشینا. بیر دنه لایلون وئر، منیم حالیم چوخ خرابدیر ها. ایندی سپدیم اوزووه. داداش، های. گل بورا باخ، گل بورا. بونون هاراسین من؟ سرپوشیده بیر زاد یوخ. داداش، سن اؤزونو بیر ساخلایام. هله من نه اولدو دئییرسن، ماشین داوا سالیم. یوخ. په، باشماقلاریمین بیری یوخدور. نئجه یوخدور، هاردادیر؟ دوش گؤروم، بیلمیرم. په، په، باشماق یوخدور. په. من گلنده باشماغیم وار ایدی. گل. گل. ساغ اول. گل. بویور. آخ. هئی، یارو. هئی، یارو. بویور. برو. ایشیمیزه، دردیمیزه. گل بورا، انعام وئریم. نوکرتم. قارتخان وار. باخ. الله اکبر. هامی دا ایسته‌ییر لایینا چکسین. یاخشی، گؤتور. ایشله بابا، بئنیم ده پاییم. نییه ائله ائله‌ییرسن؟ ماشین توتوب بیله‌می. ایشیمیزه، دردیمیزه. ائودن دئدیلر، ها، بیر شئی یئمه، ماشینا مینه‌جکسن. داداش، بیر دنه آهنگین یوخدور سالاسان؟ من آهنگلریم سنین دردیوه دیمز. ماشینین فلش خورتودور. بلی. ویروسو یوخدور ماشینین. لان، ماشیندا ویروس اولماز کی، فلشده ویروس اولار. گل، وئر منه. آلا. آها، بیر چکیرم کنارا. بیر دؤور ووردو، آلا. الله. چکیم کنارا، بیر دوش اوینا گؤروم، بیر باشا آسا. دوش اوینا گؤروم، بالا. یارو، قاپینی آچ سونرا. 300 پول آلیب آدام اولمور هله. بویورون. بویور بیر داها دوش اوینا گؤروم. دوش اوینا گؤروم، بالامدیر. قاپینی باغلا. باغلاییم. دوش اوینا. قوی آهنگی ووروم. آلا. از بهلانه. اونو لخلتمه کی، اؤزوم وار. راننده پیکان، حرکت کن. افسر جان، افسر جان. راننده پیکان. افسر جان. سلام، سلام، ببخشید، ببخشید. افسر. راننده پیکان، حرکت کن. ببخشید جناب سروان، حرکت کنم کردم. الان حرکت کنم کردم. داداش، دا نه‌یه اوتورورسان؟ شئی، یئتیشدیک دا، یئتیشدیک. ائله بورادیر. یئتیشدیک. 300 مینی ترله گلسین گؤروم، یارو. سن دئییرسن، من خاناخیرام. اورادان بورادان میندیریرسن، بورادان یئندیریرسن، 300 مین پول ایسته‌ییرسن، بیا. داداش، من او 300 مینی سندن آللام. برو. باخ بئ، سن منه دئیین 300 مین وئریرم، دانیشما. من ده سن دئیین قاوا زنگی بورادا، قاوا زنگی ده دئمه‌دیم بورادا یوخ. بیر ده فیرلاتدیم دا، وئر گؤروم 300 مین. ائله 300 مینلیک قاپیمی چیرپمیسان، وئر گؤروم. بورادان میندیریرسن، بورادان یئندیریرسن، جماعتی دئییرسن کی، 300 مین تومن آللاها خوش گئدر. داداش، چیخار پولو وئر. منه دیکته دئمک کی، چیخار پولو وئر، باخ. من سنه پول وئرمه‌رم. من سندن پول آللام. من اؤزوم بیر تحصیل‌کرده‌یم، سنی سوروندورورم. باخ، بیر من سنین اؤزووو پول ائله‌رم. باخ، چیخار پولو وئر. قیشقیرما، دئییرسن، بلکه بورا سر و صدا نه؟ وای، چیخار پولو وئر. وور، آللاهیمدان ووراسان، من پول آلام، خرجله‌یم. هر یومروق 3 میلیوندور. 10 دنه وورسان، ائلر 30 تومن. داداش، پولو وئر. اوی، اوی، مومین. اولان پولو وئر! قیشقیرما، قیشقیریرسان دئییرسن، من الیم تومانیمدا، الله دئییرسن، من نمنه دئییرسن، نه دئییرسن اونا؟ پولو وئر! نمنه دئییرم؟ پولو وئر! قیشقیرما! اولان پولو وئر! پولوم یوخدور. پولو وئر! کئچ، کئچ، کئچ. اولان سن اؤل بورادا آزیرسان دا، پولو وئر! کئچ بابا. یا پولو وئر! کئچ یورو. پولو وئر! پولو وئر! آغا. هه، تکلیف ائله، پولو وئر! سن من کیمم؟ پولو وئر! کئچ، کئچ، چیخار. سلام علیکم و رحمت الله. سلام علیکم و رحمت الله. الله سلامت ائله‌سین ان‌شاءالله. الله مؤید ائله‌سین ان‌شاءالله. حالینیز نئجه، حاجی آغا؟ سلامت. علیکم السلام و رحمت الله. حاجی آغا، بیر دنه جنابیندان سؤالیم وار. تمنا ائدیرم، بلی، بویورون. آیا بیر مؤمن او بیریسی مؤمنین حقینی یئیه و حقینده جفا ائله‌یه، بو حرکت حلالدیر یا؟ حاجی آغا، بو حرکت حلالدیر یا حرام؟ گؤزله، بوغازین گلر ها. بو مؤمن منیم پولومو یئییب، بنده‌نینی، اجرتینی پرداخت ائله‌میر. یالان دئییر. برادر بزرگوار. فلهذا بو سؤز حرامدیر یا حلال؟ آقای محترم، برادر بزرگوار، بلی. بیر مؤمن مؤمنین پولون و حقین یئمز. احسنتم، جمیل. بلی. پس بو مسلمان دئییل. آز دانیش ها، دور جناب، نه دئییرسن؟ دئییرسن، منه، منه دئییرسن، من سنین هئچ زادی یئمه‌میشم. سن مسلمان دئییلسن. حاجی آغا، سن مسلمان دئییلسن. مسلمان اولسایدی منیم حقیمی یئمزدی. سن مؤمن آدام دئییلسن. بو نه دئییر، آغا؟ مسلمان دئییلسن. منی بورادان میندیریب، منی بورادان یئندیریر، دئییر. حاجی آغا، دئییب، دَیمز، دئییب، 300 مین وئریرم، دانیشما. منیم حقیمی یئییب. مسلمان دئییل او، مسلمان دئییل. آغا، آیا سن بونو مسیرینه یئتیرمیسن؟ حاجی آغا، بو مسیر دئمه‌ییب. دئییب، 300 مین وئریرم، دانیشما. من مسلمان دئییلم. بلی، سن مسلمان دئییلسن. من مسلمان دئییلم. بلی. من مسلمان دئییلم. ها، مسلمان دئییلسن ده. الحمد لله الذی یطعم و لا یطعم. الهی آمین. و زاد الله النعم. الهی آمین. اللهم اغفر للمؤمنین والمؤمنات. الهی آمین. والمسلمین والمسلمات. الهی آمین. حاجی آغا، منیم حقیمی یئییب بو لات. بو لات، باخ. برادر بزرگوار، عزیز من، اصلاً سیزین دعوازین نه ربطی واردی کی، سیز دعای سفره‌نی قرائت ائله‌یه‌سیز؟ بلی، احسنتم. دعای سفره‌نین یئری بورا دئییلدی. یئنه دعای ابوموسی شمالی. بلی. خواهش ائدیرم، به خاطر بو کی سد معبر ائله‌ییبلر آقا و سیز ده بورادا مشاجره، جماعتی ییغیر دؤوره بریزه، شولوق ائله‌سیز. بویورون، خواهش ائله‌ییرم. حاجی آقا، بونلار دا گئتسین. حقیمدن کئچدیم، اونو حلال ائله‌دیم. حلال اولسون. احسنتم، احسنتم. آقا، بو قارداش سنی حلال ائله‌دی. بویورون، تمنا. خوش گلدین. اوهوی، یارو. یارو. چولووو دا گل. توان دارسین. خوب. آقای محترم. ماشینین آچسین ان‌شاءالله. اولسون. آقای عزیز. الحمدلله کی مشکل حل اولدو. حل جان. او آقا دا تشریف آپاردی. به خاطر بو کی سد معبر ائله‌میسینیز بورادا، بورادان بویورون، حرکت ائله‌یین کی خلقین یولو آچیلسین. الله سلامت. بویورون، تمنا ائدیرم. خداحافظ. حاجی، هارا تشریف آپاریرسینیز؟ اجازه بویورساز، ایشه گئدیرم. حاجی، یئتیریم ان‌شاءالله. خیر، آقا، یولوم یاخیندیر. من حاجی، اجازه. خواهش ائدیرم، یئتیریم. خیر، تمنا ائدیرم. حاجی، بویورون. بیر چیخین. آقا، منیم یولوم یاخیندیر. حاجی، سیز یئتیریرم، بویورون، خواهش ائدیرم. خوب، اصرار بویورسوز، بویورون گئدین. بویورون، خواهش ائدیرم. بویورون، حاجی آقا. آقا، سیز بویورون، من اوتوروم. خواهش ائدیرم، خواهش ائدیرم، تمنا ائدیرم. بویورون، تمنا ائدیرم. بویورون، خواهش ائدیرم. بویورون، حاجی آقا، بویورون. بویورون. یا الله. الله کؤمگینیز اولسون، یا الله. یا الله. بویورون، تمنا ائدیرم. سلام علیکم و رحمة الله و برکاته. و السلام علیکم و رحمة الله و اجرکم ان شاء الله. و اعد لهم ما استطعتم من قوة. بلی. بلی، ائله بو جور، حاجی آقا. بلی. حاجی آقا، اصلاً بئله بیلمیرم، باخ. زامان چوخ خراب اولوب، حاجی آقا. حاجی آقا، اصلاً بعضی آدام، بیلمیرم نییه جماعت بو جور بیر-بیرینین حقینی یئییر. بلی، بلی. اصلاً چوخ سفیه زامان اولوب، حاجی آقا. او جوردور، بلی. چوخ سفیه زامان اولوب. عرض ائله‌ییم خدمتیوه کی دلیلی بو کی بیر بئله مشکل قاباغا گلیر. هامیسی بودور کی، آقا، چؤرکلریمیزده‌دیر مشکل. احسن. یعنی چؤرکلریمیز قاریشیب بیر-بیرینه. احسنتم. بلی، چؤرکلریمیز مشکللودور، آقا. جمیل، جمیل، جمیل. بلی. حاجی آقا، چؤرکلر قره اونونان قدیم بیشیرردیلر، اونلار یاخشی. آغ اونون ائله بو جور اولوردو. بلی. بلی. قره، آقا، نه؟ ائله بیل سیز بنده‌نین عرایضین ملتفت اولموسونوز. خواهش ائدیرم. عزیز من، منظوروم منیم بودور کی چؤرکلر مشکللودور، منظوروم بودور کی حلال و حرام قاریشیبدیر بیر-بیرینه. احسنتم. اصلاً، حاجی آقا، بیزیم آجان بیزه دئیر کی، اوغول، من سیزه حلال چؤرکله بؤیوتموشم. حرام قاتمایین مالینیزا. اصلاً ائله اولدن تأکیدی بو ایدی. احسنتم، احسنتم، طیب الله. باخین گؤرون منه. سیزه کیم بویوراردی؟ آجام بویوراردی. آها، آها، چوخ گؤزل. ابوی گرامی حییده‌دیرلر. نبوی گرامی؟ ابوی گرامی. حیطده منظور؟ خیر، عزیز من، منظوروم بودور کی همان آجان. بلی. فوت ائله‌مه‌ییبلر کی. هه، سالم، سلامت، شاخ شمشاد. احسنتم، احسنتم. نه ایشه مشغولدولار؟ زینداندا اولارلار، توز ایشینده‌دیرلر. بلی. زینداندا مشغول به خدمت‌رسانی به خلق الله‌دیرلار. آها، آها، چوخ گؤزل. نه ایش گؤرورلر زینداندا؟ ابددیر، حاجی، ابددیر. ابد؟ منظوروم بودور کی، زاددیر دا، ائله دؤولت بونا دئییب: «باخ، سن کی یاخچی آدامسان کی، ائله عؤمرونون آخیرینه‌جن قال بورادا خدمت ائله، باخ.» احسنتم، احسنتم. بلی. چوخ گؤزل، چوخ گؤزل. بلی. سیزین بو ابوی گرامی، همان آجان، بلی، بلی. هانسی زامان بویوراردیلار بو سؤزلری سیزه؟ من هئچ گؤرمه‌میشم آجان، ائله زینداندا اولایدی اوشاقلیقدا، گؤرمه‌میشم کی. و هانسی زامان دئییبلر بو سؤزلری سیزه؟ هانسی سؤزو؟ بو حلال و حرامی کی بایاق بویورور. آمما ائله قانمازدی او شئیده ده. بلی. بلی، بلی، آباغین قارنیندا اولایدیم من، اورادا دئییبدی. احسنتم، ائشیدردیک دا. احسنتم، چوخ گؤزل، چوخ گؤزل. حاجی آقا، بلی، تمنا. ایکی دنه سؤال سوروشوم دا، بیر دنه سیزی هاردان تاپاجاق؟ بلی، بویورون، خواهش ائدیرم. حاجی آقا، مسئله‌تون. بلی، خواهش ائدیرم. حاجی آقا، بیری بیرینین دامینا چیخسا، بونون حکمو نمنه‌دیر؟ نئجه یعنی، بی‌اجازه چیخیرلار؟ بی‌اجازه کی، صاحبخانادان اجازه یوخدور، اؤزلری اؤزلرینه اجازه وئریبلر، چیخیبلار دا داما. آها. بو نمنه‌دیر؟ به هر حال، صاحبخانانین اطلاعاسی یوخدور و اونلار بی‌اجازه چیخیب. بو تجاوز به حریم خصوصی هر فردیدیر و شرعاً و عرفاً حرامدیر. حاجی آقا، حرامدیر. قطعاً حرامدیر. به نییه چیخیرلار بیزیم دامیمیزدان، حرامدیر؟ ماهواره‌لریمیزی چیرپیرلار یئره. آها، آها، آها. اونون قضیه‌سی فرق ائله‌دی. بلی، فرق ائله‌دی. باخ، هامیسی لاپ چیرپیبلار. باخ، ها، او ال چالانلارین هامیسینی چیرپیبلار. بلی. عرض ائله‌ییم محضر کی، بلی. برادر عزیز. سلام. اگر سن بیلسه‌یدین کی، یعنی بونلار سنین اؤز ایشیوی راحتلادیرلار. اگر بیلسه‌یدینیز کی، بو ماهواره سنن نئینیر، سیزینله نئینیر، سن اؤزون چیرپاردین یئره هئچ، بلکه خورد و خمیر ائلردین اونو. حاجی، چیرپسایدیم یئره نییه پول وئردیم، ماهواره آلایدیم، باخ. هه. آدام چوخ شئیه پول وئرر و سونرا گؤرر کی، اشتباه ائله‌ییب. حاجی، نییه جریان، نه جوردور؟ بلی، جریانی بونا بنزر کی، اوغول، ماهواره بلی. سنین فرهنگیوی، هویتیوی، اؤزووی اؤزلویوندن آلیر. یا. به خاطر بو کی، بودور باخ. عیناً بونا بنزر کی، بیر دنه بیچاقدیر. بیچاقدیر، بلی. بلی. بیر واردی کی، بیچاق کدبانوی خانه‌نین الینده اولا. بیر وار. بلی. بیچاق کدبانوی خانه‌نین الینده اولا. اونونلا میوه سویا، غذا آماده ائله‌یه. بیر ده واردی کی، بیر نابالغ اوشاغین الینده اولا. ییخیلا، بیچاق کئچه گؤزونه. آها، بس کدبانوی خانه سیزسیز، نابالغ اوشاق بیزوخ. سیزده موردی یوخدور، بیزده مورد وار. بیلدیم، حاجی، بیلدیم. ها، او جوردور. بلی. ائله تأثیرات بو ماهواره‌دن بیری بودور کی، منسن وجودا گتیریبدیر. نئجه؟ مگر اجتماعیمیزدا بیزیم منسن وار؟ مگر بیز کیمیک، سیز کیمسیز؟ بیر-بیریمیزدن آیری دئییلیک. بیز هامیمیز بیر جامعه‌نین آدامی‌ییق. بیز هامیمیز بیریک. بلی، فاصله یارالدیبلار یالاندان. فاصله اولمویا. خیر، آغا. بابا، اولده کئشکه قوچوما گؤرمه‌جه، کئشکه. تامام، بابا، دئدی، حاجی، بن ماهواره‌یه باخمایاق. بن نئینییه، نمنه‌یه باخاق؟ آغا، بیزیم بیر بئله گؤزل برنامه‌لری بیزدن اؤتو تولید ائله‌ییرلر. گؤزل برنامه. بلی. هاردا؟ تلویزیونوموزدا. مثلا، بیرینین آدینی آپاران. اؤز شبکه‌لریمیزده. مثلا، بیری او گؤزل برنامه‌لرین بیریندن دئیه بیلرسیز آدین؟ بیرین. مثلا، عرض ائله‌ییم خدمتیوه کی، بگذریم. یوخ، نگذریم، حاجی، نگذریم. حالا، هارا بگذریم، حاجی؟ سونرا صحبتلشک. حاجی، اگر ماهواره حرامدیر، صدا سیما نییه قویور دامینا؟ عزیز برادر، اونلار قویورلار داما کی، بیزه برنامه گؤندرسینلر. اونلار بیزه برنامه یوللورلار. یوللورلار، بیز نئینییک؟ سیز، بیز ده توتاق. بابا، اونلار یوللاییر، بیز ده توتوروق، آمما گلیرلر، بیزی ده توتورلار آخی. آها، دلیلی بودور کی، بیز بوشقابلا توتوروق دا، بوشقابلا توتماساق، آنتنله توتساق، بیزی توتمازلار. ها، آنتن او مسئله‌لری گؤسترمیر، حاجی. ها، یاخشیسی بودور کی، گؤسترمه‌یه. ها، بگذریم، بگذریم. حاجی، بو، البته، بو تورکیه فیلملری زادی دوز دئییرسن. ها، بیر آز ائله بدآموزلار وار، ائله او، بونون خانیمیسی، اونون آغاسی ایله او آغا. و قایما قاتیشیق دا اولار. بلی، یاخشی دا وار، پیس ده وار. آل، بگذریم، بگذریم. بلی، بلی. حاجی. بلی، بلی. بو پنیره گؤره دالیسی پنیرین چوخ سؤزلودور. نه سؤزلودور؟ دئییر، پنیر حرامدیر آخی، هه. خیر، آغا، هئچ حرام دئییل. حرام دئییل. مکروهدور. مکروه یعنی کی، کره ایله یئیه. یوخ، عزیزیم. هه. مکروه یعنی بو کی، بیر زادی یئمه‌سن، یئمه‌یندن یاخشیدیر. یعنی کی، یئمه‌یه. یئمه‌سن یاخشیدیر. او زاد پنیر نه، کوپه پنیر نه جوردور؟ پنیر پنیردیر ده. بو لیغوان پنیر نه جوردور؟ پنیر هامیسی. خامه پنیر نه؟ عزیزیم، پنیر پنیردیر، باخ، فرق ائله‌مز. یئمه‌یک دا. یئمه‌سن یاخشیدیر. ها، ات کی یئیه‌میریک، اونو دا یئمه‌سک یاخشیدیر. تویوق، بو یومورتا دا حرامدیر. خیر، آغا، یومورتا حرامدیر. ها، یومورتانین دا رنگی چیخمیر آخی. تویوقلار ائله یومورتلامیر کی. حاجی، گؤرورسن، سن بئله هر زاد مصنوع اولوب، باخ، حاجی، گؤرورسن. بلی، بلی، اصلا اولسون. یومورتا زاد گؤرورسن نه جور اولوب. بلی، بلی، بیر آز ائله اولسون. یومورتالارین اصلا یازیق تویوق نئینه‌سین ها، سحردن آخشاما تویوق بئله، ائله یومورتلادیرلار، بدبخت فشارا دوشور. بلی. ساریسی. سن اؤزون اول تویوغون یئرینه، سن اولسان یومورتلایا بیلرسن. خیر، بلی. من اؤزوم والله یومورتلایام. بلی. بلی، بلی. ها واخت تشریف آپاراجاقسینیز؟ هر سوراخدا. بلی. بلی. ده ایشله بابا، ده. حاجی، موسیقی‌یه گؤره نظرینیز نمنه‌دیر؟ بلی، موسیقی اگر اینسانی تعالی‌یه یئتیرسه، نئینه‌سه؟ قووزاسا دا. جهدیر یا موسیقی‌دیر؟ نه، منظوروم بودور کی، باخ، بیر موسیقی کی، او موسیقی کی، اینسانی آرامشه یئتیره، بلی، بلی. تعالی‌یه یئتیره، او موسیقی‌نین ایرادی یوخ. پس موسیقی حرامدیر؟ خیر. ایرادی یوخ. خیر، خیر. ها، چوخ دا. آمما بونو بایاقدان دئدی ها، باشیمیز قاریشدی بورادا. آها، گئتدیک، بو دا موسیقی. قات ائله بونو! قات ائله بونو! قات ائله بونو! قات ائله بو نامصبی، قات ائله! بو نمنه‌دیر آغا؟ ماشینیمیز سور آغا، ایندی تصادف ائله‌ریک. قطع ائله بونو. آغا، ماشینی سورون، تصادف ائلریک. بو نمنه‌دی آغا، آچسان؟ بونون هاراسی بیزی آرامیشه یئتیردی؟ بو نه‌دیر، آغا؟ آغا، فیکیر ائله‌میرسینیز بو سؤزون آدی دبه‌دیر؟ آغا، بو نمنه‌دی آچمیسان؟ آغا، بونون بیزیمله ایشی یوخدور. و کیمینله ایشی وار؟ آغا، بو دئییر خوشونا برقصن. الحمدلله، نه جنابین خوشلاییرسان، نه من. بونون بیزیمله ایشی وار، آغا. هئچ بیزیم ده بونونلا ایشیمیز یوخدور، آغا. بلی. احسنتم. آغا. ساغ یئتیشدیک، وئریم کنارا. لطف ائله بورادا بغلده ساخلا، من پیاده اولورام. اللرینیز آغریماسین. قوربان اولوم، بویورون. رحمان. بویورون. رحمان. بلی. عرض ائله‌ییم خدمتیوه کی، یا الله. اکرم حاجی، بویورون. رحمان. سانا. عرض ائله‌ییم محضریوه کی، بیر بئله سیز سؤال سوروشدونوز، بیر دنه ده من سؤال سوروشوم. بویورون. سن ائله بو ماشینلا ایشله‌سن؟ یوخ، چایخانالاریم تؤکولوب قالیب، اونلارلا ائله کئچینیرم. آها، چوخ گؤزل. پس بو ماشینلا ایشله‌سینیز؟ بلی، ماشینلا ایشله‌ییرم. چوخ گؤزل. عرض ائله‌ییم محضریوه کی، منیم شماره‌مدیر. قویدوم ماشینین بورا، سینه‌سینه. لازیمین اولدو، ایشین اولدو، منه بیر دنه زنگ وور. هه، ایشیم اولاجاق، اولاجاق. بیله‌سن، مشکلی زادیز دئدیم، شاید اولا دا. آدامین خیر، مشکلی اولا. نه، مشکل، ایندی بو زاماندا آدامین مشکلی اولا. خیر، بابا، نه؟ الحمدلله، الحمدلله کی، مشکلینیز یوخدور. بیر لحظه مشکلی زادیز دئدیم، اولار. منیم ده الیمدن بیر کؤمکلیک گلسه ائله‌ییم ده. حاجی، مشکل دئیین، یادیما دوشدو. اوره‌ییمین سؤزون قوی سنه دئییم ده. دئمه‌دیم کی، ناراحت اولاسینیز، آغا. من دئدیم، مشکلینیز اولسا، بویورون، بلکه بیزیم الیمیزدن ده بیر ایش گلیر. داداش، او قامیشلا کیلاس قویما، کئچ او طرفه کی، یاخشی اوندان دا. حاجی آغا بوردادیر، باخ. داداش، اؤز، کئچین یاخیندان دانیشین دا، اوزاقدان نه‌یه دانیشیرسینیز؟ خوب. بویورون. کئچین یاخیندان دانیشین دا، اونو آزالدین، اؤزونوز ائشیدین ده. بلی. داداش، حاجی آغا، قوربان اولوم، دستگیرت ائله‌م نزن کی، خونه. آغا، دئمه‌دیم کی، ناراحت اولاسان، عزیز من. آها. دئدیم کی، مشکلین اولسا، بلکه منیم الیمدن بیر ایش گله، برآورده ائله‌یم. بس اوندا دستگیرت ائله‌م نزن کی، خونه. خوب، مشکلینیز نمنه‌دیر؟ حاجی آغا، من بیر دنه باجیم وار. ها، همشیره‌ز وار. باجی. همشیره. اونو ایسته‌ییرم یوللایام بخت ائوینه. به، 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 چوخ مبارکدیر. ساغ، حاجی آغا، پولوموز یوخدور، یاخ. چوخ، آها، الله خوشبخت ائله‌سین. والله، فعلاً الله بدبخت ائله‌ییب آخی. پول یوخدور، یاخ، حاجی آغا. ان‌شاءالله حل اولار، ان‌شاءالله حل اولار. امیدیوی اللهدان کسمه‌یه‌جکسن. او کسمیرم، آمما بدبخت. ان‌شاءالله حل اولار. اونلار هامیسی حل اولان بیر زاددیر. بلی، بلی. خوب، ان‌شاءالله او دا خوشبخت، همشیره‌ز خوشبخت اولار ان‌شاءالله. ساغ اولاسان. بعد، بیله‌سه مشکلین اولدو، ایشین اولدو، منه زنگ وور. قوربان. یئنه ده من سنه بیر زنگ ووراجاغام. خواهش ائدیرم. اوامرینیز یوخدور. قوربانام. خداحافظ. حاجی آغا، پولوزون قالانی قالدی ها. بلی، نئچه اولدو؟ قالسین دا. خواهش ائدیرم. خواهش ائدیرم. نئجه، خدایا، خداوند عالمین، الله. آه، بو نه وضعدیر؟ حیفا. نه حاجی پول وئردی، نه باجی. خدایا، خداوند عالمین، الله. بیر بئله ده بیز کاسیبلارین فیکرینده اول. بیر... اولان، چکیل کنارا، احمق، چکیل کنارا. سنین بئله پولون وار، نه‌یه یالواریرسان آخی؟ چکیل، قوی 5 دقیقه ده من دانیشیم دا. پی! خدایا. سامینا مینا مینا، واکا، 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 وا، وا. سامینا مینا مینا، واکا، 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 وی، وی. سامینا مینا مینا، واکا، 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 وی، وی. سامینا مینا مینا، واکا، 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 وی، وی. ایستانبول، آفریقا. خدایا، خداوند عالمین، الله. خدایا، نه اولاردی من ده بونا تای قانماز اولایدیم؟ هئچ زاد قانمایایدیم بو، مال کیمی. سامینا مینا مینا. هی، یارو. داداش، نمنه ایسته‌ییرسن مندن کی، نه، خجالت سن، او نه باشیدیر؟ N6-دیر، N6. پرشلاقی مختلط. مانیکور، پدیکور دا ائله‌میسن دا. قشنگ هر زاد. آخی جام جهانی گئده. نمنه، خجالت چکمیرسن؟ نه اولایدی من ده سنه تای قامباز اولایدیم؟ ایسته‌ییرسن خوشحال اولاسان؟ والله ایسته‌ییرم خوشحال اولام، اولانمیرام. قیچیوی وئر قاباغا. هه؟ قیچیو. قیچیو. او قیچیو یوخ کی، او قیچیو. او قیچیو. نفس آل. آبی، قیچیو. بو جور باخ، قیچیو. ایندی قئیترنده سامینا مینا مینا واکا. سامینا مینا مینا واکا. سامینا مینا مینا، سامینا مینا مینا، سامینا مینا مینا. تئز، تئز، سامینا مینا، آدام اولوسان، سامینا مینا مینا واکا. واکا، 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 واکا. واکا، واکا، وی، وی. سامینا مینا مینا واکا. واکا، واکا، وی، وی. سامینا مینا مینا واکا. واکا، واکا، وی، وی. سامینا مینا مینا واکا. خجالت چکمیر. دوه‌دیر، یئکه واختیندا خجالت، سامینا مینا مینا. سفئهله‌مه ها، من 15 اوشاغین دده‌سی‌یم. اؤلوب اریمیر بو، منه سامینا مینا. گئت جهنم اول، بابا. کیمدیر؟ سلام علیکم. سلام علیکم. رحمان کی، نه کی سن بورداسان، به نییه گئتمه‌میسن؟ حاجی آقا دا بیر سامینا مینالار دئ باخ. حاجی آقا، باخ، خوشحال ائله‌ییر ها، سامینا مینا. رحمتلی اوغلو، بو نه‌دیر، بو نه وضعدیر، حاجی آقا، سنه ده باخ یاراشار ها او. ده بو نه وضع، اوضاع دا پیس ایشدیر کی. شاعر دئییر کی، «من آدم اعضای یک متر به دزد بی بر روزگار به نقل.» نه دئدین؟ حاجی آقا، هله او سامینا مینا اوخویور، او من بیلمه‌دیم، باخ، معنی‌سی. آقا، بو سامینا مینا کی، دئییرسن معنی‌سی نمنه‌دیر؟ هئچ اؤزون بیلیرسن نمنه‌دیر؟ بلی. نمنه‌دیر؟ سامینا مینا مینا واکا. خوب. سامینا مینا مینا، یعنی سامینا مینا مینا. خوب. واکا واکا، یعنی واکا واکا. وئیت وئیت ده وئیت وئیت. آها، چوخ قشنگ. خوب. سامینا مینا. آغ توخوملو، وای ائله بیل. سامینا مینا، یعنی سامینا مینا. واکا واکا. سامینا مینا مینا، یعنی سامینا مینا مینا. واکا واکا، یعنی واکا واکا. وئیت وئیت ده وئیت، وئیت وئیت. آها. یا معنی‌سی اولدو. هئچ اؤزون بیلدین نه دئدی؟ یاخشی کی بیلمه‌دین. آقا، من بایاقلاریم بوندان آیریلاندان سونرا گئدیب اورادا فیکیرلشمیشم. حاجی آقا، بونون نیازی وار. من اوچ-دؤرد دانا ایسته‌ییرم اینکلردن ساتام. آها، آها. تبدیل ائله‌یم تراوله. احسنت. چاغیرام دئیم دو قاباغیمدا. آها. پولونان چکم صفه‌تیندن. بارک‌الله. بارک‌الله. احسنت. گئت خوش اول. احسنت. آفرین. طیب الله. واقعاً کی، بیر دنه مؤمن اینساندان بوندان آرتیق انتظار یوخ. ایسته‌ییرم خوشحال ائله‌یم. من ده ایسته‌ییرم بیر کؤمکلیک ائله‌یم بیله‌سینه. اجازه بویورسان، حاجی آقا، او مؤمن اینساندیر یا میمون اینساندیر؟ آقا، اینسان مؤمن اینساندیر. تشریف گتیرین بورا. من کؤمکلیک ائله‌ییرم لا. رحمان. آمازون پیشیگینه اوخشور. بایاقلاما بویوردونوز کی، باخ، او جوره باخ، خجالت چک. شامی غریبان پیشیگی. بایاقلاما بویوردونوز کی، ائله بیل همشیره‌نی ایسته‌ییرسینیز کی، حاجی آقا، جهاز لازیمدیر. چوخ گؤزل. من بیر دنه حواله گتیرمیشم. نه حواله؟ ایسته‌ییرم کی، بیر کؤمکلیگیم کئچسین سیزه. ان‌شاءالله کی، مبارکدیر. آلما. بو حواله ایله گئده‌جکسینیز، تعاونودان تمامی جهازی کی، همشیره‌ی محترمه لازیمدیر، آلاسینیز. آلما ها، آلما، آلما، سفیه اولما، آلما، آقا، بو سیزیندیر، آلین. سفیهله‌مه، آلما، آلما، آلما. آقا، نییه آلماسین؟ بو بونوندور. سفیه، آلما، سفیه. آقا، بونون آلما، سفیهله‌مه، آلما، آلما، آلما. آقا، نییه آلماسین؟ آقا، آل سنین. سفیه، آلما ها. بو، آقا، بونوندور، باخ. حاجی آقا، من ایسته‌میرم. آلما. نییه ایسته‌میرسن، آقا؟ آل، بو سنیندیر. آل، آل. آقا، نییه ائله ائله‌ییرسن؟ بو بونوندور، باخ. بو بونون حقیدیر. بویور دا من ائله. گیجلمه، آل، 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 سفیهله‌مه. آلدیم دا، من نئینیه‌جم؟ مبارک، مبارک. حاجی آقا، الله. خوب، گؤرک آ لطیف نمنه کؤمکلیک. ساغ اول، حاجی آقا. قوربان اولوم. خدایا، چوخ شوکور. حاجی آقا، گل سنی اؤپوم، حاجی آقا. تمنا ائدیرم، خواهش ائدیرم. حاجی آقا، اؤپ ها، اوزووو سورتمه. تمنا ائدیرم. اللرین آیماسین، حاجی آقا. حاجی آقا، الله سنین ایشلرینی یاخشی ائله‌سین. ایندی گؤرورم سن بتر کیشیسن. خواهش ائدیرم. حاجی آقا، من بونا کؤمکلیک ائلرم، ولی پایاپای. پایاپای یا نمنه؟ بو منیم باجیم اولا، من ده بونا کؤمکلیک ائله‌یم. به، به، نه گؤزل پیشنهاددیر، رحمان. بابا، نه گؤزلی؟ من اؤزوم باجیمی وئرنمیرم، اونون باجیسینی هاردان آلاجاق؟ اولسون، او گؤزل ایشدیر، آقا، خیر ایشی قات، خیر ایشه. باجیوی دا وئر، اؤزون ده ائولن. من نه گؤرموشم، نه بیزه ده، من نه جور آلیم اونون باجیسینی؟ یارو، گل. عکسیدیر، شکیل. کیمین؟ باجیمین. خدایا، خداوند عالمین، الله گؤزل اولایدی ها. گؤزل اولایدی، من دئین اولایدی. سن دئین اولسایدی، سنه نییه یئتیشدی؟ من دئین او، بیا، من دئین. خنده، خنده، هندوانه. گولمه‌لیدیر بیزیم باجی. اخوی‌دیر. خیر، آجاندیر. باجیمدیر. خدمته ده گئدیر. قیز خدمته گئدر. آبی، اشتباه قارداشی، اخوی نه‌سی وئرمیسن؟ باجیمدیر، باجیم. آبی، اخویندیر، بودور باخ. باجیمدیر. اخوی نه‌سی وئرمیسن؟ باجیمدیر. بؤیوک اخوین. نه؟ شاه داماد، صاباح ماشین منه احتیاجدیر ها. هله قوی بیر آلیم. چوخ مبارک. آغا، الحمدلله، سن بیرین آلدین. اونو، او باجیزداکی مشکل حل اولدو. آغا، گلین گئدک بو دفترده بیر دنه چای ایچک. ان‌شاءالله خیر ایشلرینیزده ادامه وئررسینیز. دفترخانا دا کی مفته‌دیر ده، هه؟ ان‌شاءالله من خدمتینیزده‌یم. الله ظاهر اولسون. خواهش ائدیرم. بویورون. باخ، دئییرم کی، گئدک. فقط منیم حاج آقا، بونا تاپشیر، بو جور منیم دوستلاریمین یانیندا گلمه‌سین. منیم آبریم وار. او دا حل اولار، او دا حل. صفتینه، احوالینی نئینیسن؟ اشتباهی ده ائله‌میشم ده. آغا، گئچ، گئچ، تراول‌لری هله خرجله‌یه‌جک، نازی اول، بویور. حاج آقا، ایندی کی گئدیریک ها. بلی، بلی. دا تویدور دا، خواهش ائدیرم بیر دنه موسیقی آچسان، حاج آقا دا بی‌خیال اول دا بیزه. الله دائم اولسون. بویور آغا، بویور. حاج آقا، گئتدیک، قوربان اولوم خدایا، سنین بالین.